اے نہ، نمبر نہ لگگیں، وا پون نہ کن، شمارا ٹیشنے داتا، مات پریشان ایں، ماتا چی بگشیں؟ نہ، زر دیمی نہ داتا، پونے جتا کہ کدی کدی حالی گپتا۔ من چی بکناں؟ من دست چیا رسی؟ ہمدا شہر ءَ کباب کتگا۔ سری سلامت بی بی، یا روچے منا فون کو کہ من جزیرہ یا کپتگاں، من شیراز ایراں، ہون بڑائینگا آیاں۔ ہون بہ بڑائینی انگت شریں، یکے دریائے دکہ مدن۔ برے لوگ نیمگا۔ شما دوئینانی لٹ بلے چیا ہشک ہشکاں؟ مئے دست و ہچ نہ رسی۔ اماں، بنجاہ سرا پسے گار بی مردم پریشان بی، یا پتے گاریں مردم چو پریشان نہ بی۔ اماں، فونے جنگا ما وس کتا، نمبری کہ بندیں۔ بارے نمبر پدا ٹرائی بکن، بلکہ لگی۔ اماں، نہ لگگا، نمبر بند ایں۔ زاناں کہ گوشتر کاری ڈنا یلہ داتا، ہمودا در دبئی ءَ دریا لانچ ءَ در کلینڈری کنگا ایں۔ ہر چی بلے ما ٹیشن توکا ایں، پریشانی۔ پٹو اتکا، بارے بازار نیمگا رے پٹو ءَ جست کنے۔ ہاں، ہاں، برو بارے پٹو ءَ جست کنے۔ پتا بارے نارشت مارشت گون نہ ککو۔ پت پیرکا پریشان کتا، نارشتی نہیں۔ پتا بگو پریشانی و کار شر نبی۔ مارا و گوشنیا مکش۔ بارے فون نہ لگگا۔ انا، ما ہزار رند ٹرائی کتا۔ یک نہ دو پون جتا، انگریز چست کتا۔ شر، شما اگاں بازار روے، پسانی کاغاں بیارے گوں آ۔ شر اماں۔ شما بروے بالا دا گرمے۔ بروے ما درمان پیالا چست کن۔ ألف الصلاة والسلام عليك يا حبيب الله. پنڈو، وائے وطن اشکیں دار۔ ما ہما وقتا کہ جہاز ءَ چدا لچت و شت و مزا کہ دبئی پنڈو تی پتے نبی۔ بچا پنڈو، 15 سال تو دبئی ءَ گار کت، آخر ءَ تی حقداری ہمے ہشتادیں کوڑا بوتاں تو وارتاں۔ انگا سیم پشتا بچا سیم سیمی برے لوگا برو دگہ چچو بام وا۔ پنڈو نوں تو ادا اتکگے، تو وتی گژنگی ءَ چمے وت گندگا ئے۔ نہ، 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 پنڈو۔ چوشیں مردمے تنجری در اتکا کہ پنڈو ءِ دست ءِ پتاں پدا وتی دست ءَ بکن۔ جوئی ءِ سردار اوں۔ چوشیں مردمے تنجری در نیاتکا کہ پنڈو ءَ را ببا دبئی ءِ توکا بلکے برتا۔ ای بلائیں پنے من گو پنڈو تو انگا پریشان اتاں۔ چے پنڈو؟ ایک تیر دو شکار بکن۔ نکن گوں پنڈو، ہچ وڑے لی پنڈو۔ کوڑا ءِ جنگا بی کہ منا وادیں کس سہی بئی۔ لوگ دوگی بند۔ اشی ءَ 3 لکھ بگر، آئی ءَ 4 لکھ بگر، آئی ءَ 5 لکھ بگر، بگو ارباب پیسہ مردم لوٹگا، اے دگہ تی دری پچ بو پنڈو۔ نکن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو، پنڈو کوئی نہ کپی۔ پنڈو، زر ترا گون نی۔ نشتی اتکا سنگریٹ بھی ترا گون نی ہو۔ اے کے؟ سنگریٹی کشگا انگا ترندی دیما نشتا۔ اے منی خیالا ہما سوالی۔ ارے ابا 15 سالا ساری انگت ہمیں بٹی سوٹی کلا سرا۔ اے سوالی بکشے پٹانی گندگا چو گنی چا مرتگا سوالی۔ نیلت اے تی انگا زندگ۔ چے بک بکتی سوالی ہوا۔ آڑے سوالی۔ واہ، اڑے سوالی واہ، ہما کلا او ہما بٹی سوٹ۔ بشودی ما و دور دی، مگو بلکہ بینگی سر ترا بست سوالی۔ یا تو اللہ بیاری بھئی۔ سوالی ما ترا دورا پجارت، بتی کلا ہار دی، ما زانت سوالی، ای وڑے تو کلا دیگے کا سرا۔ سوالی۔ چونے جوڑے ڈٹے۔ برابر ہے، ٹھیک ٹھاک ہے، طبیعت صحیح ہے تو۔ پجار گئے۔ اللہ تو طبیعت را پر رنگ دی بدل کتا۔ ارے کت کت ترا ما دورا دی مزہ سوالی۔ منو ڈالا کشتا نا۔ سگریٹ کشے، سگریٹ کشے، موڈ آتا پنٹوی۔ سوالی؟ تو پورا سک ٹیشن آئے تی زمین کم چی ہیں؟ ارے سر کو ترا اللہ آتا بیچے آؤ۔ بس زی 3 لکھ کلدار ادا جوا یار آئے تا۔ سوالی، پنڈو تی قصہ ہوش کو نو وتی ٹیشنا چو درچکے وڑ بنے روتگاں بگو جو دور دے کے پچا پنڈو اتکا نو آؤ۔ زنے ترا میں یک کارے بلے پرمائی سوالی ہمیں وڑ بکاؤ۔ ملکا چکر مکئی کنری گندے چیرے سرکش بری لیبے لیب نہیں۔ کن یہ تو کا سرکش بری لیبے لیب نہیں۔ ڈیڈاری چیرا سرکش بری لیبے لیب نہیں۔ سوالی وتی پاداں تراول کن بلے درگیت پنڈو نو اتکا تے 3 لکھ نو نرو آؤ۔ بچا سوالی، ترا ما دگہ یک بلائیں خوشخبری دئی گونو پنڈو ترا پچیو۔ بگو بارے۔ بچا، منا دگہ آگی لیا سوالی۔ بلے منی اربابا را نو 500 مردمے چونیا کاریں۔ یا شپی گڑا ہمی پیس سر ما دو یاڑے تا مگو چونائی مردمے 2 لکھ و 50 تا چی غریب دستی بچا ما نو سکی چا پت پیرکاں می سوالی سکی مردمے ما گڑا اسے نارمل کو۔ نو تو ہی بازارا ہوٹل یا تو کا گئے چکر رے۔ دگہ نیمگے چکر رے، بلے پدا پیغام منی بدے، بگو ابے پنڈو دلچی آتکا ہو۔ پنڈو وتی اربابا دیم داتا کہ مردم دبئی ابے پہ 2 لکھ و 50 ہو۔ 2 لکھ 50 نا؟ آو، 2 لکھ و 50 تو منی تن کترا یک چوری چیچو بوتا ہو۔ ما چدا شتگوں یک پیسہ درمی۔ انو اللہ مہربانی 30 درمی، مطلب 30,000 درمی۔ چی چکا ٹوٹل کار بند؟ اے باز، باز۔ گڑا متشی، چا غریب بھی واسطے ادا نہ بھی، ادا نو یکی کارو کا ادا در نیتے، 2 لکھ و 50 کلدار دور شو۔ انشاءاللہ۔ ارے پیغام منی بدے گو۔ اچھا پنڈو، 15 سال گار کتا، بلائیں عمرے گار کتا۔ پجا بیاراں تر شر، ایدی تپری گردن چوگا وارتا۔ آ، برو نے۔ شپنی کوڑا و صحیح نہیں آ، بڑی آگا کے صحیح نہیں آ۔ اے پرو بلے تر چارگاں، اے دو گاما دی مانے۔ اے چو بھی منی 80 کوڑانی ورگا سہی ہے۔ اے چو بھی منی بڈے بیکا گندگا اسی پنڈوکی ہو۔ پر تو تی زندگی یک پنڈوکی رانا ہی داتا۔ پرو؟ ہاں، حیران ہے پرو۔ پنڈو۔ 15 سال ما گار کو تو من بیار کو۔ پنڈو نا؟ پنڈو دبئی والا۔ پرو حیران ہے۔ پنڈو، دبئی والا پنڈو۔ اے چو پرو؟ ما وزانی تو پنڈو ہے۔ بلے تو مارا پریشان کتا۔ تئی نمبر بند۔ 3 ماہ تئی حال و احوال نے، تئی فون بند۔ ما پریشان، تئی چک و نماسگ پریشان۔ پرو، منا چونی آگاہ آگی نیا۔ بلے منی اربابا بلائیں ڈنی اودا شر کتا دراستگی ٹنڈل پدا اودا منو اچکارے دیما پدا ارباب منو۔ نو منا دیمی داتا کہ تو برو لتی غریب بیار۔ 2 لکھ و 50 بغیر پچا تو شروع ما شتگو منی تنکا 500 کلدار بوتا۔ ان 30,000 در مسارے ما محنت کتا کار کتا نو غریب مری بھی دشاواز کئی۔ ما ارباب لوٹگا 500 مردم بی، اگہ تو ہمسایگانی لوگا رئے گو پرو۔ بگوشی پنڈو سے مردم برگائیں۔ 2 لکھ و 50۔ پرو پدا منی ارباب نہیں، پورا شکری۔ بری بری ما سیاہ چاگ راستا، مگر تو شکر نبی ارباب مانو کی اچھی شر مردم۔ ابا ترا خیر، تو مارا ٹینشن داتا، پریشان کتا۔ منا لالا انگا باور نبی پتیں۔ اے تی پادانی دیما اوشتاتا انگا پت نے۔ ضرور کاری ما اتکگوں، ما ترا سجیں گپ ما گوشتگوں، بری بان تو پہ۔ اے تی دیما تی اوشتاتا انگا پت نے۔ پنڈو ہوں، پنڈو دبئی۔ ابا ترا خیر، 3 ماہ نمبر تئی بند بیتا، مات پریشان بیتا، ما پریشان بیتگاں، کستریں برات پریشان بیتا۔ بایدیں من تئی پت ء گوما گپ مہ جتیں، ہچو وقت ء کہ نیاتکا، ما زاناں سانگے کتگی۔ ابا، کل ماتیگا بلکہ تو سانگے کتا۔ چے؟ پرو اے چے گپاں؟ پرو منا اربابے استے، اربابے نئی، شکری۔ بری بری، بری دکان ء شیر گری، چائیتا گری، شکر نزوری۔ ارباب گری جیگا چو برینے برزا دو چکر جینے کیتلی توکا کشینے چا و شیرکنا اچیں شریں مردمی۔ نو ما آئیگی دیمے ٹنڈینو۔ نو چا منی بھی دل ء پنڈوی ء کشتگ کہ نو 2 2 سال ء سرا چکانی چارگا برو، نو ارباب بے منی ء بھی نہ بیتو پرو۔ نو پنڈوی چمانی دیما کہ 1000 ریال چو بارتو کاری گڑا پنڈو پدا چکا گڑ بے حال بھی نہ۔ کدی کدی ء چو 5000 ریال چمانی کرا چو پنڈوی ء برتگی۔ پدا ما بے حال بوتگوں۔ با، اے دبئی زاں چی انچو خوبصورتیں ملکے کہ 15 15 سال ء بعد تو مئے چارگا نیائے۔ اے ظاہریں کہ وشیں کہ مئیگی نئیں۔ پرو ملک ء گپاں بجی دبئی ء۔ پرو شمارا اگہ باور کن، منا 15 سالے ما دبئی ء توکا اوں۔ منا اگہ دبئی ء روگی بوتا یا الین ء روگی بوتا، بچہ ما وا کوچگا اوں۔ ارباب ء جاگہ کوچگاں، ما یک گاڑی ء را کرا نہ کتا۔ موزی پوستیں روڈ ء سرا ایر کتا، چمودا چہ تچان بوتگوں، اشی ء را لگت داتا، اشی ء منا وش اتریتا، 7 8 کلومیٹر ء منا برتا، ہمودا سر کتا و آ دیما پدا مالٹائی پوستی لگت داتا، اے دیم ماتگ پچا روڈاں گلا۔ ابا گڑا مارا بر گوں۔ ابا تو گڑا وتی باغ ء توکا چی چی سبزی کشتا؟ ما وتی باغ ء توکا ابا چی کشتا؟ بلے۔ پرو شمارا کہ باور بی، ما اود ء ٹنڈیلوں، ارباب ء ہچ مچی گوجگ بی، منو ہچ درچکی کشگ بی، منو متا۔ انو منی ارباب ء چکا غلطی ء سرا قتلی کو۔ ترا یقین باور کا با، اے سجئی دبئی ء توکا تات کیدما، تات کادما، اشی انگا شک کم گرگو بی۔ گڑا سری پدا منی باغے توکا کپ بلشی کہ ٹنڈیل پنڈو، من وا قتلی کتا، نو تو منا بگو، من وا سرکار منی و سرا، نو با کجا بسرپ بی؟ من گو ڈائریکٹ منی کشتگی گینچے توکا برو۔ پرو اگہ ترا باور کن، ای گینچے سرا سرکار جہاز کیش جو کاشا چپ و چاگردا تتکگاں، نزانتگی ارباب چک کجا انت۔ ارباب جدہ تک نزانتگی منی چک کجا انت۔ او پچا آ جاگہ ٹنڈین من پنڈو بوتگو زنے آ گندچ برز رو۔ ای گندچا ترا باور کن چچو منگ ما پا کتا۔ آخر مار بابر کو گڈ اشیا ما اراتی بر اشیا بر کہ جہاز لگی گنو۔ ابا، بلے مارا دبئی ء پیش بدار گوں تک مئی بگندیں۔ ابا ہچ وترا پریشان مکن تک کہ تئی پت پنڈو زندگی انشاءاللہ تو دبئی ء گندے ہو۔ کشے نیمگا پدا مسقط، مسقط ء بھی ترا پیش داری گونو۔ پرو، بلے ای گلہ نہ کنے کہ پنڈو اتکا، پنڈو ء را سامان مامان لوشن موشن ہچ گون نی، انو من زر بھی گون نیو۔ پرچا کہ منا لتے درم گو تجری کلا نہ کتگا، نو ما بازاری ء بروئی کلا ایشاں پدا بکنگو۔ ابا تو پدا دوبارہ کدی روئے؟ پرو، نو ما وتی قصہ گوش مکئی، ما 15 سال مطلب شی چی نیتکگو۔ منا چونیا انو ابا آگی نیتو، بلے منی اربابا انو بلائیں ٹرے جاگہے چو دراوتا، بلائیں ٹرے۔ دل مانے کہ ایشی نوکیں پدا باگی در بیاری۔ ٹنڈے چو دوئیں باگانی چونیا من ارباب ہچ کاری کے بھی دیمے مردے من پنڈو ہیں۔ انو ما اے مقصد آتکگوں، پمیشا منی پون پر بند بوتا۔ انو ما آتکگوں، 500 مردم ءِ اندازہ من بری کہ ارباب اودا لوٹگا یا ہمے جاگہ ءِ واسطہ ہو۔ پرو اگہ تو لوگا رے ہمساہگے کرا رے، گوں آنگرے شما اگاں پہ دکانے چکرے، بگو پتے ارباب اودا 500 مردم لوٹگا، گریبی گنجائشا آخری 2 لکھ و 50 کتا۔ پرچا 3 لکھ کتگا یا شپی ما دوئیں مڑتا ٹکرتا مگو چونگی گچے گریبی مردم مستیں۔ ابھی ہمساہگے را ابا تو بھی بگوش گونو، 2 لکھ و 50 کلدار، انشاءاللہ شنی پدا با کارا کنا ہمے جاگہ سرا ما برنے۔ ارے با، ما اے کارے واسطہ اتکگوں۔ ابا، اے گڑا سکیں شریں کار کہ تو کنگا ئے، اے ثوابی کارے۔ ابا، تئی پتا زانے کدی گناہ کار کتا؟ نکن گوں پنڈو، ہچ وڑے نے پنڈو۔ پرو، تو برو مٹر و چاول کم بزور و کم مٹر بزور، مچی منا بٹ و مٹرے وارے، منی ہمودا تمنا بوتا، یاد سرا مترانا کپتوں کہ مچی لوگا سر بی بٹ و مٹرے وری۔ اپا ماشم بازار نے بکرنے بری۔ ارے؟ ما تئی نیمگا پیداکاں، تو ذریعہ مرد ندیستہ دبئیا؟ چچو وقت گار نہ کہ پیسہ نہ چیزی راہ دات، چکے انچو پریشان، انچو ذلیل بزگاں۔ اے تو چی گو کہ عبدو ءِ حال و احوال نے، زر دیم نہ دا، چکی گوئی نہ کشتگاں۔ بلے ایشی قصہ متی کر کئی۔ ایشی ءَ اسپیتے ٹوالے سرگا بستہ، پورا گرانڈی دمبگی سرائی۔ یک روچے مالینا دی سیاہ سیاہ، ما گو چوبی، ایشی سرے توکا عبدو ءِ بیلگی ءَ بستہ۔ جان شدگا موقع نرسی، ہمودا جوئی کا سے چکر مبی بورتا زرانا ہو، یا ہمودا کپتا شگالی، ای چو چک دیم، چکا زر دیم the. انو یا روچ تک پدا مدی۔ زلیاب گو ایشی واسطہ وترا پریشان بکن، ای جوئی کا ہمودا۔ ہاں زمبو، تو برے چی کار بار کنگا ئے؟ پنڈو کار نیست انت، دکانی ہوں۔ دکانی ہے؟ تنکا چی چکی؟ 10,000۔ اے چے بے عقل 10,000۔ منا نو ارباب دیم داتا 2 لکھ و 50 کلدار مشمارا گرگا ہوں۔ منی نزوری ارباب بنے منا دیم داتا۔ سرک مرکی با کنے، جاگہی ٹکری با کنے، وترا پشت لگی جے۔ ای بلائی چانسی، منی تنکا 500 کلدار بوتا، مچی 30,000 درم ما گرگا ہوں۔ انشاءاللہ چچو زر بناستی، چچو جائیداد بناستی۔ بے عقلی مکن، وٹ، اچ وٹ کنے وترا۔ ارے، ٹائم ما بدو، مردم سے بری۔ ارے۔ عظیم مک، پنڈو ءَ دا شریں گپی جا۔ ادا دکان کاری کنے، چی کنے؟ دبئی ءَ رو 2 لکھ 50 تنکا گرے، ٹیٹ بے برابر بے۔ انا وام و شام کی زمین نے ٹکرے با کئیں، رئیں سری تائے با کئیں۔ ہرچ وڑ کی زر شواز کے رئیں۔ او نا۔ حامد، مرچی منی دست و سک کچک دیگا لیبے واسطہ، بلے کھلاڑی نے۔ مرچی منی دیما یکا بیت ایں، من برینی۔ استاد، پنڈو نامینی دبئی چی اتکا، آ کسارا جیوئی واسطہ چیلنج کنگا ایں۔ آ مردما چیلنج کنگا ایں۔ تنکہ مولے دیما ننشتا، آ دیم پہ دیم نندی، و پنڈو مولے زانگو باں۔ استاد، انو دبئی چی تازہ تازہ اتکا نا، چو کنرے وڑا بچنڈی، چو زر ریچی۔ لازم تئی دیما کے استاد مولی، بلے دیدے پیشی دار۔ حامد، لیبیانی راہ و ہمیشی، اکوا چی گوزی۔ استاد مولی، تئی گپ راستاں۔ ہاں، اے پنڈو دوئیں چکے گونا پیداکیں۔ بل کیتیں، اللہ بیاری۔ ابا، اے چونینے کہ پتاں چو چلکو میں وڑ چلک دیگاں۔ پارتی آزمانا جنتی زمینا چو کشی دیگاں۔ زنے ادے مستر جوا کور ہمیشے؟ با، اشی نام مولی بادشاہ، اے بلائیں جوا کورے، اشا دمانے بغیر جوا یا نبے۔ ابا، پتہ چلک دیگا و کس جوا کورو نبی۔ انو چکا منی نان کتا، ما یبری ہمیں نانے چنڈا وری۔ شیار پدا ما چی دی پیش داری بری، ادے جوا کور مستری تو اگر نہ پنڈو دبئی والا۔ انو برا نانا کہ ما وری تر، ما وزر تو ہم کا بڑان چیرا ہے۔ یا گوشی مچن چیرا تو کوابے، بلے پنڈو دی سرائے تو۔ مگوشی کیرا را، ابا مگوشی سوالی را بھی ہمیشی برتا ہو۔ ابا، ای سوالی بزگ نہیں، ہمشی برتا لیبا۔ اچھا، ہمیشی برتا، ہاں؟ ہاں۔ نہ کنگو یارو۔ ہچ وڑی نے ابا۔ والسلام عليك يا حبيب الله محمد. اے نارشت بوک چو وش آگاں، اے دباگاں۔ ما زانی اے چکا منی دعوت کتا، اے ہما لوگ ء بی۔ نانے وری شیر پد رندا مڈی کی وری۔ جوا کوٹو یا پنڈو۔ والسلام عليك يا حبيب الله محمد. بلو؟ ابا، ابا تو ئے؟ ای ابا، او ابا ایں، بلے ادا منا تی پتہ نہ بٹے وڑا کوار کواری پر توش یکی دارو نی آئے۔ بلو کجی؟ دوشی سے برا ماتا پون کتا کہ پتے دعوتی ماندا مالا 9 بجا بیائے۔ ای چکے سر سے چکر زی پونی کتا کہ پتا بزو بیا تی دعوتی، بلے ما ادا دعوت وڑ ڈول نہ گندگا ابا۔ یعنی مسئلہ چی بوتا؟ ابا اے پیرک انچیں بدنیتی، ماتا رشا کشت و ایر کو۔ دوشی ماتا را لٹے جت کہ پادے لگتا۔ ما تو تئی نیمگا اتکا۔ ما اللہ کرا دعا لوٹتا کہ یا اللہ منی شش بچکا جنکی منا بدے گوں۔ اے منی ٹیلگی یکی دانگی جنکی تو جتا پادر پوشتا۔ ما ابا شما سرپد نہ بوتگے۔ کجائیں؟ انو چونے پیرک جند اپنا موجود کجائیں باریں؟ ابا، پیرکار مرچی انچیں بلائیں کلگے گتا، آئیں لوگا کپتا بچی پادائیگی نہیں۔ بچارے، گیشتر ظلم بنا، گیشتر۔ اچھے کلگے گتا کہ سورے الچونی بلا یا آواز کا گیشتر ظلم تا۔ سے روچ نہ جنے نو ہو۔ ترا نو کہ ڈاکٹر ماکٹر بارتے۔ ہچ ترا مگوشت تو نیت مسوچ، مسوچ۔ بری ایشی لٹ پہ جا، بری آئی لٹ پہ جا۔ چل اچھی کلگی گتا ہو۔ اوزنی ما پوشتا ما پہ ملکموت بزار رسی گو۔ سکو؟ یہ اچھے بری کرا، اوش کلگی گتا کرا ٹی ٹی چی۔ ای دوست ناجائز۔ چچو پسے پات تو پوشتا، چچو مردمے تو پات پوشتا، چا آئی موتے کش پہ کش ای رہے۔ ترا نو کہ اسپیتال پشت مر۔ منی جنک، یکی جنک۔ کہ میں نام واجہ جابر جوڑے؟ ڈڈے وشے۔ شکر اللہ ہے، تو سرپدے؟ پنڈو جبر تی ہاتھ۔ ما باز خوش ہوں، دوبارہ نترسی۔ جو آئی انشاءاللہ 5 5 لکھ روپی من لیب کے انشاءاللہ۔ تو پنڈو یاگا انچو گلے، پورا پر تو سے تولا سہر آورتا گوں۔ انشاءاللہ نہ مولی منی زرا برت نکا۔ مولی ہر زر جنگ میں جائیں گو انشاءاللہ۔ واجہ جان محمد، باندا منا پنڈو انشاءاللہ 9 بجہ دکا شمبے، امبے چیرا مارا بچار۔ پنڈو و منی پتا دبئی برتا۔ ای پدا انو اتکا مردمانی کرا 2 2 لکھ کلدار پچ گرگائیں۔ باز مردم وتی ٹریکٹر با کنگائیں، باز وتی ماہیگ گاڑی با کنگائیں، چیزی وتی رکشاں با کنگائیں، پنڈو را پیسہ دیگانا۔ اے گپ راستے دروگے؟ منا بختاوریں چوکی ہستیں، گر بستا کہ منا دیم they گوں۔ ادا ترا چی تنگیں؟ ترا روچی 500 500 کلدار من دیگاں دستی۔ آ گاڑی ترا در داتا، سائیکل چونے شریں من ترا در داتا۔ تو چوشیں بے عقلیں چوک، موشی پدا چیا گر بستا کہ دبئی رنگوں۔ من بھی دل مارا گو، 2 لکھ و 50، من بھی شوبات کتا، من بھی روینگو۔ اولی ماہ 1500 درم، 2 لکھ روپیو دو ماہ درکے، منا چی کی دیدی؟ انشاءاللہ من بھی روینگو۔ وشے گورا، خدا حافظ۔ اے پنڈو ایں، یاد دار ہمیں نہ کمائنے پدا گونیا ما بہ میائے۔ اے وڑیں بے عقلیں چک، ترا چیا تنگے کتا؟ نان اللہ مہربانی ترا دیگا ہاں، زر ترا دیگا ہاں، اگر تو چیا تنگے؟ اما ایشی واسطہ ترا پریشان مکن، انچو گوشن کہ بخت کپی اشتر سرا کچک وا۔ ہمیچو اللہ شکر ایں، ہمیچو مات پت منا دئیگا ایں، ہمیچو ترا دئیگا ایں، تو ترا گنوک کتا مرون دبئیا۔ منی رستگی چکی تو چی شے منا جلا وطن دل بیتی؟ اما ما وتی گپ جتا، بخت کپی اشتر سرا کچک وارتی۔ ساعتے استے مگندی منا وش نبی، من ترا جلا وطن چو آنگو ترا دیمو دئیں۔ او، جلا وطن ءَ دتاں پر وا۔ منی دوستیں سنگت نبیل روگا ایں، من روینگوں۔ منا بھی آئی ءَ گا ساعتے وش نبی، ما ہرچ صورت ءَ روینگوں۔ مارا چچو سالے ما ہمراہیں دوستیں سنگتے آ روگا ایں، منا بھی آئی ءَ گا ہچ وڑا وش نبی، من روینگوں۔ بچا زہیر، من تئی پتوں، من تئی زدا شر سمجھگا اوں۔ من تئی آخر چے تمنا پورا نہ کتا؟ من ترا چے نہ داتا؟ گاڑی من ترا داتا، سائیکل من ترا داتا، تو آخر چو ضد چیا کتا؟ ابا، تئی گپ راست انت۔ منی دوست نبیل روگا ایں گوں، پورا منی واسطہ اے بازار ءِ دمک ہچ وش نہ انت۔ ابا، منا ہچ صورت ءَ وش نبی، ما ہرچ حالت ءَ رویں گوں۔ ما زانیں پنڈو ءَ ترا گنوک کتا، یک گنوکی پنڈو ایں، یکے تو ئے۔ اے پنڈو انو کجا بی؟ ابا، ما انو پنڈو ءَ را فون کتا، نبیل ءَ وتی زر داتگا، ما گوشتا بیا لوگ ءَ، پت بھی وتی زراں دنگ گوں ترا۔ تو انچو دلجم ئے کہ تئی پت پنڈو ءَ را زر داں؟ بلے پنڈو کیت ایں، ما شریں دردے کاٹینیں۔ ابا، موبائل تئی پلوان بچارے برے کئے؟ خوشخبری اگر نہ گامی۔ اے ابا لوگ نمبر ایں۔ ماتے؟ آؤ۔ آ برے گپ چا گوشی گوشی۔ ہلو۔ آؤ، آؤ، آؤ۔ ابا، ما گوشی 2,50,000 اے بتان آورتا، رشکئی لیلام کتا وتی۔ اے پرواہ مکن، آ رکشہ لیلام کا، اودا انشاءاللہ آئی ار زرانی زر تو کو اے سرا بک بو، آ سرا در چدر جاگہ چیز بی بی۔ رکشہ با، ادا رکشہ چو کمائی نیتی۔ دگے۔ کارونا بھی آورتا 2,50,000۔ اچھا، کارونا آرتا گوں؟ ہاں۔ فونا منا دے۔ پرو، اے زر کہ اتکگاں، اشاں کہ تو دستا کتگاں، ایری کاں، اشاں حساب بھی نہ کنے ہو۔ پرچا کہ اشاں پدا ما دیم the آنگو تک اربا پدا اشانی ویزا ویزا بہ بنائینی۔ آو، آو، کے گوشتا کارینگو؟ اناں بگو تنجری انگت دگہ 10، 15 روچی بچتا زر جمع کنے۔ شر، شر، پتا کما۔ نکنگو پنڈو۔ ہچ وڑی نے ابا۔ اے ما برم برے۔ ابا، اے تو منا گو لوگا بیا پت زر رو تو چو ملور ملور ہے۔ زن تئی پت منگا نہیں چو۔ اے وڑی چیزا کہ تئی پت مہ منی گڑا وا تئی وڑی دبئی، تئی وڑی نوجوان لوٹی۔ زہیر ترا گپے گوشاں نا، تی تنکا بزاں شر بی۔ بالکل، آئی ار وپسگے جاگہ منی ارباب داں، ورگ و چرگ محمود و منی سرائیں، ہچ شما پریشان نہ بیت۔ پریشانی ہمیشی کہ 2,50,000 ادا خرچ کا جہازا بال کو تو دریا آ دستی۔ صرف پریشانی ہمیں دائیں تھی۔ آپ اتنے آپ بانا ہے، وسر وہ نمن نہیں برو۔ نکنگو پنڈو۔ ہچ وڑی نہیں ابا۔ جان محمد، اے چون ترا کہ تو وتی چکارا اے تحفہ پشت گیجگا ئے، دلارا تو پروشتا؟ بچا پنڈو، ترا منی پتا برتا، تو اگاں برے، گڑا اودا شریں کارے بدے۔ جان محمد، اے چونیں گپاں؟ اے تئی پت مرت و شو، تھنا یکے سے پنڈو سرا بھروسہ کو مرت و شو۔ تو آئی گی چک تو پنڈو سرا بھروسہ نہ کنے؟ ما زانی کہ اے معصومانہ بری ایشی ءَ کوہ پوشک ما نہ پرمائیں۔ ایشی ءَ کوہ پوشک پرمائیں۔ ایشی ءَ ما چی آسانی کاری دی، آ وت بالکل آ بوچکر پونکا تو بچتی دل خوش بی کہ چونی کاری پنڈو داتا۔ تو کم و صبر کن، موتی اربابا پولی جیتی دی پہ دی بری چی گوشی او۔ ما بس نمبر ما بھی یاد کتا۔ وعلیکم سلام۔ آ، کرٹ لگگا ہے، وش بوگا نہیں نا؟ ما ترا ہما روچاں گوشتا، ما ترا گو کہ ترا بغیر پنڈو یا نبی۔ مردم، نہ، نہ، ٹینشن مبو، مردم تی پورا کتگاں۔ بلے دے یک گپے ترا بگوشی، بچا اچھے مردم غریباں 50 لکھ، 50,000 نہ دیگا گو، گڑا آہانی 2 لکھ کن۔ ما ہما روچا زانتا کہ تو تئی پت و پیروکا سکی ئے، تئی دیگ ءِ واسطہ دست پچیں بٹالے۔ اناں نتی مردم پورا کی، مردم پورا کی، لتے ہمے ماہ دیم the, لتے دیمے ماہ دیم the, 500 پورا ہی کی۔ شر، شر، شر۔ وش، وش، وش۔ شر۔ شر۔ دیمے گپاں اربابیں۔ تی چکی، ما آئی ءَ را تکلیف نہ کہ انچو کہ تئی چکی، ما سمجھو کہ پینڈوئی چکی۔ پچا کہ تئی پتا من دیم داتا۔ ایشی ءَ را ما چی اودا کارے دی، گونڈو کہ انگوری بانگی، کرسی اودا بیوری بریدی، سپ تنکا چست بکن۔ موبائل ءِ کارڈے دئیں گوں، ورگ ءِ زرے دئیں گوں، مطلب ایشی کہ ہر چارگ ءَ ہرچ گزارہ ہم کئیں گوں۔ جان محمد، دل ءَ ڈٹ کن۔ بچا پنڈو، من 2 لکھ کلدار تیار کتا، بلے اودا برے شریں کاری بدئی۔ بچا انو پنڈو دبئی ءَ پورا یک گونڈی ٹکر کے بادشاہیں گونو۔ اگہ تئی چکا پائلٹی لینا بوانتی، ما پائلٹی کتگا، بیو پنڈو کتگا۔ پچہ پنڈو آرون دبئی تو کہ بلاہیں عزتی ہستی۔ ہچ تو پریشان مبو، تئی چک یک روچی دگوشی کہ پنڈو آ مطلب اشی کہ ما گوئنا کشتا یا منا تنا کشتا۔ پنڈو سر بھروسہ نہ کتا، پت موت تو چو پنڈو سر بھروسہ ہی کتوا۔ شارے پنڈو۔ شارے۔ نکنگو پنڈو۔ ہچ وڑی نہیں ابا۔ واہ ابا، ما سجیں گپ پیش کتاں۔ ابا، مخلوق ای وڑ زر ترا دائے گائیں تو وقتی شن دبیا برے۔ نکنگو پنڈو۔ ہچ وڑی نہیں ابا۔ ابا، اے بنائے کاری۔ انو اربابا گو بنگالی یا منی گاڑی ءَ چیرا دور کتا شرچیتگی، نو ما ہمے تا کمو پستگ، اشانی ویزا و اچی دیری مو بنائیتگ اتاں۔ دروگو ببندی پنڈو، دروگو بندی۔ نکنگو پنڈو۔ ہچ وڑی نے ابا۔ درستاں بری ابا۔ آخر باقی دل من ترا ببری گونو۔ الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. بجا شمی پنڈو تو یا ناٹکی کنگائی۔ اے مرد و سرپد نیا کہ 80 کوڑا وارتا آؤٹ پڑا کہ اے ناٹکا تو کنگا ہے، زر چو اورے وڑا رچگائی۔ دکانا وتی دکانی یلہ دیگاں، تلا والا وتی تلا یلہ دیگاں، چچو مردمارا نقصان دیگاں۔ تو ای سرپد بباں کہ تو اودا 80 کوڑا وارتا آؤٹ۔ پنڈو ریک انگا ٹلگی ترے اوٹ تو کنائی زراں تو باز زورگائی۔ نکنگو پنڈو، ہچ وڑی نی پنڈو۔ سر گڑا وابے وڑا کمانے نانا۔ شما شومی پنڈو نیتا؟ پنڈو بازار چکرگاں زر گرگاں، شما مردمان دبیا بری، شما را کجا ملی؟ ما وتی 12 لکھ ٹریکٹر لیلام کتا، پمی دبئی خاطرا، پری گلی پرا گلی ما چکرگاں، انگا نہ گندگا ہوں۔ ما و ہمے دبئی لالچا وتی گد نہ مٹائینتگا، ما گوشتا مردماں پورا مکن مرو۔ برا مجید ایشاں چاراں، ہر صورتا درگیجگیں تلہ سرا بی بلکیں۔ بیا ادے نندے یار، سگریٹ میگریٹ کشی۔ تو اگاں مردمے پورا مباں، تو وتی ٹریکٹر بہا کتا، من وتی رکشہ بہا کتا، زر کونا چکرن جند گندگ نبی۔ اگاں مردمے پورا بباں، منا بزاں لٹے لگے، من وتی ٹریکٹر لیلام کو۔ مجید، آ یک چہ پنڈو نہیں؟ چے، واقعی پنڈو ہے۔ پنڈو! پنڈو، یکے ءَ ترا آوازے دا، اے ہشکیں آوازے نبی۔ لازم ایشی ءَ 2 لکھ و 50 مان بی۔ پنڈو نیمگے برو۔ ألف الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. السلام علیکم۔ پنڈو، ٹیٹے، برابر ہے، برابر ہے، ٹیٹے، وشے، برابر ہے۔ برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ پنڈو، من ترا کواں کواں جاگہ نہ پٹتا۔ ما وتی ٹریکٹر لیلام کتا ہمے دبئی ءِ خاطرا۔ مارا تو 2 لکھ و 50 گونا، ہر صورتا مارا بر گوں۔ پنڈو، ما وتی رکشہ بہا کتا، منی زر بھی تیار انت تو۔ بچا پنڈوی نظر ءِ توکا سمجھداریں مردم منی خیالا شما دوئین اتے۔ پرچا اے ٹریکٹر و اے رکشہ و تو تی زندگی پیرکاں بچلن، آخر کوپگ اڈاں رہے گو، آخر تی اڈی چکی دی بگد گرو دو بگ دیستا، ادا تو جوڑے نہ کنے او۔ 250 ہچی نہیں۔ مطلب شی بلے پنڈو گوشگا کہ ہچی نہیں۔ ایک تو شما وہ خوش قسمت ہے، اودا ارباب لوٹگا دیمے ماہ لتی بری لتے ماہ مردم، بلکہ ہمیں ماہ تو کا پنڈو بھی بکنو، یک 250 پا۔ پنڈو، میزا ریشاں، مارا ورے ہربرو بے ورگوں۔ بچا، ای بزرگ بابا۔ پریشان مبے، اینے کہ جاگاں چکر رہے گوشے کہ پنڈو میں کار نہ کتا، بچا، دبئی ادا وہی کیسا کہ جتا وہ نہیں نا۔ اے دبئی دوری تے کاغذی بہ بنی، چیزی بہ بنی۔ شمارا اچ ٹیم با کہ اربابا منا فون کو کہ میں بچکاں تیار کن۔ لوگ ہم منی شما دیستا پنڈوئی۔ برو۔ نکن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو، چال انگت کامیاب بوانی، پنجاری انگت تک کسئی نی پنڈو۔ چک بلے کم و شکی، پتو تئی پنڈو، پنڈو دبئی والا تو۔ ابا، ادے چیئرمین کادوئیں، ہفتگی بی تران ستکا ہچ خیال ہے نہیں۔ ابا، ما ای کادوئی سستیاں کہ چو گندگا ہوں، ٹرانسے کہ ستکا نرو چار گپ کے نجنگو، ای وڑا مارا و گرپان کشم۔ مطلب اشی کہ ما زیوتاں یکوئی سوچگاں، ہوٹلانی دی چائے وری فکراں سوچگاں، نان ورگاں ما سوچگاں، دلگوشی سیاستا دور۔ ابا تعلیم لوٹی، بغیر تعلیم یا چون بی؟ چے ابا پنڈو وزیری و نہ لوٹگاں، پنڈو لوٹگاں چار گٹرے مستر بی بی، چار نالی مستر بی بی، پنڈو منڈی بیتی، ما پدا بے کاراں بکیں۔ ابا تو اگاں ای بازار مستر بہ بے، پنڈ بے اولی پنڈ، تو چی کنے؟ ما چی کئی؟ نکن گوں پنڈو۔ ہچ وڑی نے ابا۔ اولی پنڈ کہ منی سارا دبے سر بی بی، پتو چک ہما شپے شپ ٹکٹ کنا امریکہ۔ دومی پنڈ پہ دومی پنڈا گڑا پنڈو سانگے بارا سوچی ابا۔ ابا مات زندگی تو دومی سانگے بارا سوچے؟ چے مات زندگی؟ گڑا پنڈو خیالات کم دور شت ابا۔ ابا ترا دگہ یک وشیں ما حالی انی دیاں۔ وشیں حالے واسطہ تئی پت پنڈو تڑپگاں، جلدی بگوشی، جلدی بگوشی۔ ابا فقیر جانا نوکیں نیٹے آورتا دبا دب مخلوق زیرگائیں۔ ابا، ایازا منی فون کتا نا، پیدا کہ منی دا لگائینگا انگو۔ چے، ایاز اگہ کیتے تھنا پہ وتیا ما لگائینگو، پنڈو بھی دل ما لگینگو نو۔ بچے پنڈو دبئی نیٹ و چنے پنڈو و ضروری کہ ارباب ما گپ ما پہ رابطہ کنگو نو۔ میرا بازار میں با، اتے با کہ وتیا گٹسانی کچا بھی پنڈو دے جنگو۔ کلان، ما وتی ٹریکٹر لیلام کو، ما وتی زر پنڈو ءَ را داتاں۔ انشاءاللہ تعالی ما مرچی و باندا رواں۔ کلان، ترا اگاں روگی ایں گوں، 250 تیار کن، پنڈو ءَ را بدے۔ مردم منی خیالا و تیار آں۔ ما و لہتیں 10، 15 پس و بہا کتا۔ منی جندا را وت گم پریں۔ ما و مچ سے چار روچ چکرگاں پٹگاں لوٹگاں، من یکے گوشتہ کہ تئی کرا اتکا۔ ما و تئی کرا اتکگوں۔ من وت گم پر کہ ما ہمے لانچ کہ شما سوار بے، ما سوار بہ بینگوں۔ کلان، ترا کرا آج کی بلوک مرادی پیدا کی من کرا تئی حالا گتا۔ ابا تو اتکے پنڈو تو ندی۔ بلے مرادی، تئی ما ندیستا، کیتیں بلے ما گندین انشاءاللہ۔ ما اے چکے لوگ دپا بوتگو بوتا گوشے پہ زرانی کم کا 150,000 بکا۔ ابا ما پنڈو بدیت ما وگم جتگا کو ما پنڈو ور رو دیتا۔ چکا بلو والا گوکے پر پتا نہ دبیا چی اتکا چا سابا من کرا کیتے۔ پنڈو ہما پکا پیدا کے۔ ڈو۔ اے دست کہ چو جنڈے وڑا روت و کہ امیدے اے دگہ روپی او۔ تاکہ پنڈو تی لوشن بو واسطے اے انگم منگا کہ پنڈو دبئی آئی۔ روپ ہمیدا اے پشتگیجے وتارا۔ نکن گوں پنڈو، ہچ وڑی نی پنڈو، تکہ تی لوشن بو واسطے تو کمائن۔ بیا پنڈو بیا، اللہ بیاری، بیا سب تو آباد باتے۔ تو تو آئی جوڑ ئے، تو شر ئے، جوڑ ئے۔ بلک مرادی جوڑ ئے، ڈڈ ئے۔ شکر اللہ، تو شر ئے، جوڑ ئے، ترا اللہ سبز و آباد بکا گو چک۔ آباد باتے، سبز باتے۔ مزنیں دعا و نیکی کنگا، سجیں دعا و نیکا منی سرا دگہ مردم بھی بازے گوں۔ بلک مرادی چوبی تو ارادہ کتا کائے گوں نو۔ مزنیں دعا و نیکی پنڈو ار تو کنگا ئے۔ نماسگی گونے گو۔ اچھا، تئی نماسگی گونے گو؟ نماسگی دبئی روگا تے حالا گپت کہ تو دبئی ویزا کشگا دیگا ئے۔ آئی دبئی سجے بازارا ماتی مرادی پیلتا، تئی چک زرد منی برینگو۔ بیٹے والا 2 لکھ 50 کلدار نیست، متا 2 لکھ روپے دے، میں نماسگا شر کارے بلگا، مترا ور رو دیتا۔ ماتی مرادی بالکل تو منا رو دیتا۔ بلے پنڈو بھی چر تو بے حال نہیں تو۔ پنڈو ءَ تئی واسطہ اچھے لوشنے آرتا گوں یا ترمپے بجا سالانی سال آپے نزدیکا مروشے بو سجے بازار پیلی۔ تو چے شزنے ما وتی چوکی گیری پر تو ادا نہ کتا گوں۔ ترا اللہ سبز و آباد بکا، شر کارے بدے با اوشتا جاگہ بکے پنڈو۔ ماتی مرادی پریشان تو ترا پریشان کنے۔ زنے کئی امرا اچھے سا آسانی کاری دینی تو یادو کنے پنڈو ار پنڈو چونے مردمی۔ نہ کن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو، چکی نشتگا دیمتر قدم کار بند۔ السلام علیکم دیوان۔ میٹنگ کتا شما؟ مجید جوڑ ئے ڈڈ ئے؟ شکر الحمدللہ، شکر اللہ۔ چے پلان تو مرچی گو؟ واجہ من تئی وس نشتگ، واجہ من تئی وس ہم نشتگاں۔ اچھا، منی انتظار نشتگ ئے؟ او واجہ، او واجہ۔ من کم ودا صبحانی سر چونے ما کائے، چوکے جنکے لوگ دپا چائے چائے وری، مرچی کم من لیٹ ہوں۔ پمیشا۔ مجید، انوں ما بوتگوں دفترا، شمے پاسپورٹانی کارا بھی ما کنگا، بچہ مردم یکے رے، مردم و باز ایں نا۔ نوں ایشیا کارا بکن، آئیا ٹائین، آئیا ٹائین۔ تو زانے دفتری کار آسان باں۔ ارباب من بار بار پونے، پدا چی بگوشی؟ پلان ترا یقین باور کا ارباب نے پورا شکاری۔ دکانا کدی کدی مرئی، چائے تاک زوری، شیر مجید مزوری، شکر ما بھن نزرتا، ارباب کیتلی تو کہ در کئی چا منی وش کنا، اچھے شکری اربابی۔ انشاءاللہ بچہ شما نو زر من دیگا ہے، ارباب ہموشہ پہ ما مڑگا، مردم گارا، مردم گارا، بو مردم نو آگے کی گو کن۔ شما را اودا انشاءاللہ پنڈو شریں کار داں، بلے وتی زر را دیم تک جلدی اودا تو میں ویزا میزا این ہاں گوٹا یہ نہ مجید۔ ہموشپ ما واب گندگا ہوں۔ ہموشپ ما واب گندگا دلشی شمار میسج کن دیم they. پچہ من بھی اشتاپی گونا، پچہ شما زر ما زرتگاں کہ ما پدا شما مردے گپی چیزی پنڈو را پدا ما گوشے۔ پنڈو، پلان بھی تیاریں گو، پلان زرانی بدے۔ او، دائیں نے۔ پلان تیار نبی، دنیا کے رہو گے پلان بھی انسانی گونو۔ اچھا۔ زرے گپ، شری تو منا بگو، زرانی زورگا چہ ساری تو ادا چی کاروبار کنگا ئے؟ پنڈو شوانگی ہوں، لتی پس و مسا من گون نما سجی روش چاری نی، شوانگی ہوں۔ اچھا، پس چاری نے، ہاں؟ آ واجہ۔ پلان تئی ای شاگورے ای سیڈا ٹپی پر منی کرشی پسی کانٹی ٹپی۔ یا واجہ منا پسی کانٹی جا۔ اڑے بختور پسے کانٹاں و تو بچے یار۔ اودا چوشیں پس دے سجے کٹاں۔ ادا وہ کانٹی پساں ترا کشتو کو مجید۔ جی۔ پریشان مبو، شمے کار۔ ہمے ہفتگ ء توکا اگہ شما نہ شتے، منی نام نہ پنڈو او۔ اشتے ما جہازا بال کو، ادے مردم بسمجھا کہ مجیدی زی، انشاءاللہ سرا ہاں روگا ہاں، پنڈو بھی ڈیورے کشا گونے گونو۔ گڑا پلار منی چوکے دیم ما پدا چاہ مائی وری۔ ارے؟ اوکے، اللہ۔ نکنگوں پنڈو، ہچ وڑے نے پنڈو۔ ڈنی سنگریٹی بکش گو پنڈو، دماغا انگا کار پرما۔ تنجاری کجی؟ پنڈو۔ ہمے زراں کہ تو گرگا ئے، لوگا بریف کیس توکا کنگا ئے، اے زراں کش دگہ نیمگے ایکاں۔ اچانک اے سرپد ببا، کم از کم زرانی کشگے ترا موقع و برسی۔ نکنگو پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ دیما قدم بند، مزن دگہ لتی مردم ترا آواز دتو۔ پنڈو، اے جھوٹا، اے دم و چپا ہر جاگہ رئے بجن۔ ملکی توکا رئے بجنی، مائی والے کرا رئے بجنی، رکشہ والے کرا رئے بجنی۔ اے جھوٹا پنا وتی ہر جاگہ استعمال کن۔ نہ کن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ چکے نیمگے برے برو۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ پنڈو جوڑے وشے؟ جوڑے ابا، ڈڈے برابرے؟ ہاں، وشے۔ ابا دیکھا ڈینے چکے؟ آؤ۔ اے تئی پت ڈین منی بلائیں دوستیں سنگتے۔ ہمائی من چہ دبئی ءَ اتکگوں، یکوئی سراؤنی گدے شاہین جنگل ءِ سرا چون کپی، ما اچو دمبے کپتگوں، من نہ گندگاؤنی، بلے مرچی منی دلا کشے تئی دیریگیں دوستی ڈینے کرا چکری بجا۔ چمبے ظاہرا من نہ گندگانی، کجا بی؟ اے شتا بازار ءَ کدے گرگا۔ من تئی پت ءِ کرا چار تا لوٹ پہ گری، انو گدے اوری نبو، سے چار روچش بلائیں ٹرنی اوریا۔ کپتگے بانے چتر کپت منی مگونے سرا، ما وشاری بچہ تو ڈو بچر گونڈکی کڈکی نزیک کو گورا پد بندی گو با۔ پت گو ادا بوت شترا منا شتری لوٹی داتگا، پچا کہ منی بلائیں دوستی سنگتی۔ تو انگا منا پجا نیارے کہ پنڈو کے۔ پتا گوشتا ہر ٹیم پنڈو کہتے نا، بگو تھوڑا اجازت ہیں۔ ایمان، اے پنڈو نہ؟ واقعی پنڈو ایں۔ کا پنڈو ایں؟ اشیارا چی بو؟ واڑے پنڈو، تئی عزت ہے۔ تئی بلائیں عزتی۔ ارب ای لوٹاں گندے۔ ای لوٹاں وچی لوٹاں کہ جہازی شاک برواں، بالکل ای شاکے جاگہ ای لوٹ کارا بھی کاں تو۔ بلے گہرائی دوستی چوری چیزی۔ چے؟ پنڈو؟ اے چونی نکوتی بڈے کائی دور داتا و داسی چو مکی سستا پما۔ اے چو بھی منی جھوٹائی پن شایا بوتو، ہر جگہ دکان نو بدنام بوتو، 80 کوڑائی وارتا آؤٹے نو۔ نکن کو پنڈو۔ يا حبيب الله محمد. نکن گو پنڈو۔ ہچ وڑے نی پنڈو، ایشی ءَ را کہ داس چو گونی، اے پکا کائے رونگا نیائی پنڈو، تئی ملکہ بوتا می داس کش وترا پنڈو۔ ایشی ءَ را انگا داس گونے تئی نیمگا پدا کہ اے مچانی چیر ترا نہ بجائینی۔ الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. پنڈو، ای انگا تئی دمبا کپتا، ای ہم ترا نہ بچائینی۔ نکن گو پنڈو، ہچ وڑے نی پنڈو، ای کوہنے یکے ترا گتگی چریشیا بہ بچ تو۔ الصلاة والسلام عليك يا نکن گو پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ آخر تو چی ءَ تچے؟ من ترا زر دیاں، دبئی ءَ کایاں گوں۔ اے ترا یلہ نہ دیگا، تو ہر جاگہ مچے پشت سرپگا ای پیداکی، ای کپتگ۔ اگر کاری بوتنی من تواری جتی، من اوشتاتگ، تو چو گوکے وڑا من دمبا کپتا پنڈو لوگا نہ کپ۔ چہ گپ بہ باتے لوگے سرا پیداکے۔ اگر ترا چی کاری ہے، تی کارا بگن، منا چہ تڑپائینے کوشش۔ کو آج تک ہمیتا تچانی پیداکی تو۔ نکن گو پنڈو، ہچ وڑے نی۔ پنڈو تو آخر چیا تچگا ئے؟ پنڈو چیا تچگا ئے؟ ای پنڈو زنے گنوکی وسر وت تچی، پنڈو ار تو تاچینگا ئے۔ زنے پنڈو چابیا سر ئے کہ تچی؟ آخر تو چو گوکے وڑ منی دمبا کپتگے، ترا کاری و بلے بگوش تو بتگ لوگے سر، تو برکو تو لوگے سر لگیت کا؟ ای چونی کارا ترا کونا؟ چی ترا کاری ءَ بلے بگوش پنڈو ءَ را؟ پنڈو من زراں گونا، سے روچ من تی دمبا کپتگاں، من دبئی ءَ کایاں گوں۔ اے ترا زراں گونا تو دبئی ءَ کائے گوں؟ اچو تاچینگا تو شرے من شمشانا دیم نتا۔ اے ترا زراں گونا، تو توار کتی گڑا ما پنڈو گوشا وا کار نہیں۔ اے کشگا تو منا کشت، منا واللہ نہ کشت۔ اچھا، دبئی ءَ کائے گوں، ہاں؟ نکن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ آؤ پنڈو، اے وڑی حادثہ بی۔ زر جاگہ کدی کدی تو ای گون آنگوری کنے شہاری۔ لوگ سرا بدئی مزاری۔ باندا نہ پوشی تی پاسپورٹا بھی تیار کی، اے پنڈو وعدہ ایں۔ شریں کاری متر تو گندگا چکر معصوم من لگگا زانا شہر۔ درسا جا۔ گونا ترا گونا؟ چے بو؟ بے فکر بو۔ بے فکر بو، اچو کہ آنی، منی دل مانے کہ ترا شروع پتہ ببری گونو۔ دگہ جہازے کہتی، آ جہاز ای 4، 4 گھنٹہ جنا، 2 گھنٹہ نہ تو تک دبئی ہے، پتہ شریں کاری تر دئی گوا۔ ہاں، شت کنے تو برو، تو برو، تو برو واو۔ نہ کن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو، روپاں کن، روپاں کن۔ ابا تو مرچی پریشان ئے؟ ابا، منا پریشان پتا کتا۔ مخلوق زراں زیرگیں شمارا دبئیا براں، نہ پاسپورٹے بنائینگا منی گنداں، نہ دپتری روگا منی گنداں۔ پت اے حرکتاں کہ من گندگاں یاں، اے مارا گپچلیا دور مداں۔ ابا، اولا من تی سرا نہ بیتگاں، نی من تی سرا یاں، چو بی تو ناٹکے کنگا ئے؟ ألف الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ مستری؟ چونے برے سیمنٹو میمنٹو بلاک ملاک کٹتگاں، اگہ انا چمے ظاہرا ما ہچ نگندگاں۔ پنڈو بلاک بھی کٹتگاں، سیمنٹ بھی کٹتگاں۔ چے مستری؟ ای پسیلی ما بندگاں وگہ ارے جے ڈالی۔ ہرچی کاری وارتی سیمنٹ لوڈ لوڈا کاری وارتی، عرب زمین جند بھی یک پلاٹی۔ ای چو تائی دیگ کہ چیرا کال نہ کتا۔ چہ منا و تباہ کن مو نارشتے مینگا بھی بو وتر رگو لاپی شواز کنگا۔ پنڈو سیٹ پنڈو، یہ دیوال ورگا ایتے، ما ورگا یو نیا۔ من نزانی مستری تو ای ورگا یا کہ دگری ورگا ایتی۔ گدے کارے چٹیا چا بعد ترا گدے میں سیمٹی بگی دیتی کوپگائیں۔ گرا بلاک نہ لوٹائنی، گرا پسیلے جاگہ پر تو بس گو۔ والسلام عليك يا حبيب الله محمد. پنڈو، بلے یک دماغی انگا بلے بجنگو ہو۔ ٹوٹا پوٹا یہ کاروباری اسٹارٹ بکنگو۔ چو کہ جلدی شک بکنہ، کشگا ہو ترا چونیا کشا، اچھے آسانیں موتی کم از کم ترا پٹو پہ کشا۔ چے، چے، چے۔ پنڈو، یک تریاک و شرابے بان کنی۔ گریبی کاری بکن، بولانی بزور۔ دپ کو تپ اینگو آنگو چکر کے اچک دبئی تو تی وقت بازے تا بولانی بزور۔ یک دپ کے بلائیں کاروباری بکنے و آزانے کہ پنڈو چے کرے دائیں۔ نہ کن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو، دیما درانو برے۔ پنڈو، وام و شامی مکو، ہرچ پیم کو، ترا و زرا نہ مندا۔ ٹھیک ہے، نو و مر تو کدی برے، تو چی گوشے، تو یک گپے بھی نہ جنگائے۔ یہ اچانک کی من ترا روڈے سر ودی۔ چیزی نہ چیزی بکن، ما بزگاں، پدا ما بے روزگاراں۔ ما تئی سجہیں گپاں نہ اشکو۔ بچا، انو اشی ما روگاں، ترا یقین باور کن، انو ما پاسپورٹانی بنانگا دفتراں روگاں۔ چا، اشی میں تا اوشتاتو، تو زانے کہ 9 بجا میں تا چی اوشتاتو پاسپورٹانی بنانگا روگاں۔ اچ ٹیبا کہ مردم کہ پورا بوتاں، اے منی وعدہ پنڈوی وعدہ گوش ما ڈولی گٹا کی سجہیں گلی و دکان تے بچکری ڈبک ٹاپک، ڈبک ٹاپک۔ خوش قسمت تیار بے کہ باندا 8 بجا جہاز چدا چست بیت تو دبئی ایئرپورٹ ءَ لینوکا پنڈو ساری بچک رندا ارباب کرا دیم پہ ارباب کرا، اے منی گوش ما وعدہ ای۔ شر تو پاسپورٹ دفتر روگا ئے نا، برا ترا بریں گوں انو سائیکل سر ترا کہیں۔ تو وتر تکلیف چے دے، ما وتی وڑا رہی۔ ان ما روگا ہوں، ترا بریں گوں۔ من بھی بزگوں۔ بشیر احمد تو جاہلی کرگا، بلے من ہمو دفتر دپا تو وت پدا ہمو بنند گو۔ بس شر، بیا، بیا سر۔ وت پدا بنند گو، کئی ہم چمے وت ترا پیش داری کہ بشیر احمد تئی ایشے۔ بدار بشیر احمد، بدار۔ پنڈو دفتر ہمیشی؟ انا بشیر احمد، دفتر اے نہیں۔ چکے منی لوگا دوشی طبیعتی شر نبوتا، ما پیتو نو بانے پشتے گوزگا کمو چست جوڑ تیاری بکنی، طبیعت چونی، گولی لوٹی، دوائی لوٹی، ما پیتو چابیاں بھی پگرگو کمو بوش مانو کان یو، انتظار کن دکان پچ بیٹا۔ اے چون پنڈو روگ گوں روگا بو۔ من سوچگا اوں، سمجھگا اوں کہ مئے دبئی ءِ روگ اے دروگی امیدیں۔ اے کہ اے وڑ کنگا ایں، اے زر مئے پکا شتاں۔ مئے زر امیدیں پکا پنڈو ءَ برتاں۔ اے مارا نبا۔ والسلام عليك يا حبيب الله محمد. دبئی پٹ کے ترا نہیں۔ تو چش پنڈو تی پاسپورٹ بنائینی، سجے روچ ہمدا کرستگ بو پنڈو چو۔ نکن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ جہاز باندن پوشی چست بی پنڈو سوارے تو نا۔ والسلام عليك يا حبيب الله محمد. پنڈو ءَ رانڈو دنیا ءِ دولت است پنڈو۔ اچ وڑ بتا چی زرے دیما ظاہرا دم نبا۔ والسلام عليك يا حبيب الله. پنڈو، یک رازے وتے لیک بو۔ اے مزانی انو لوگا نانے ورگا نرو، ڈائریکٹ دکانیا مچی والے یک را، اے وتی زبان اشیارا نمریدی۔ نکن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو، منا گوشا پنڈو دبئی والا، من وتارا نو کمو۔ والسلام عليك يا حبيب الله محمد. بچا پنڈو، نو تئی راز پکا آؤٹ ایں۔ ہمے زر کہ لوگا ایرا چیروکائی برو، ہمے زراں کش۔ اگہ چک واباں، چکانی پادے دیما کتے بلک ایر کن، بگو شما وتی وڑا، پنڈو وتی وڑا، زراں کوشش کن، کش، کش وترا۔ منی چک، ترا پورا مرچی شکل ءَ یلہ داتا۔ اماں، پت چکرگاں چہ مخلوقا زر گرگایں و چیچو زر گتا، مخلوقاں زر داتا، منا شکاں پت ناٹک کنگایں۔ اماں، پتا ہچو زر چہ مخلوقاں گتا و زرتا، اگاں ناٹک بکئیں بلائیں مسئلہ نبی مئے واسطہ۔ تو وتارا چیا پریشان کتا؟ مئے باریا بو گڈنتی۔ تنیگا اے مردماں 6، 7 لکھ آورتا منا داتا۔ تئی خیال ءَ چہ اے گریب نہ بوتگاں، شتی زر آورتگاں؟ اما من پریشان، اللہ وت خیری بیاری، بزاں مئے اعتبار اے بازار توکا پاڑہ توکا ختم بی۔ اما من ٹیشن ءَ پھرال رواں دکان ءَ، ادا چیزی زیراں کھائیں۔ تو وترا پریشان و مکن، لوئی کہ لڈوگی وتی لٹاں مسوچی۔ مردمانی زر زرتگ، مردم چی کناں بکننت۔ بلے کیتیں جستگی بارے۔ پادا کن ورے ٹیم بے راں بیا۔ پنڈو، راز نو تی پیلتا تکے لوگے تی نو چک سرپدن تو۔ بروی سرا مرچا کہ ہائے، کنور جاگہ شو۔ زراں کش، زراں کش چداں۔ اچ وڑی کنے چداں وتارا کش نو کہ لوگے تو کہ تی چک کے سرپدا بازارا تو انو شیر رو مردار پہ۔ منی ناری نانا پروپ مگنگو پنڈوارا ڈنی ملکا پدا بگن۔ نکن کو پرو ہچ وڑے نی پنڈو۔ نکن گو پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ ایئرپورٹا برو برے دا ٹکٹ مکٹ نرسی کش پترا۔ ابا تو گندگا پریشان ئے۔ ماما، یک دو روچ بی پت لوگا نیایگیں، وترا کنارا کشی کتا۔ والی، پت مخلوقانی زراں زیرگا ایں کہ ما شمارا دبئیا براں، ما ہچ گندگا نیاں۔ ما ہمشیا پریشاناں۔ اے من بھی دل مانا بوتوں کہ زر بدی برو آگو، گپ کیشے من بھی زر ندی۔ تو وترا ٹینشن مکن۔ من تی پتارا فون کتا، مرچی دا بلے لیبی بوگا ایں۔ ادا کیتے آیا معلوم ہے کجا لیبی آ کے ادا وہ جستی کئی۔ الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. اے ٹے گرک بہ باتے سوالی۔ منا سے روچی ما جلا وطن و شپا ہوٹلا وپتگوں، لوگا نہ روگم۔ چک سجی ما گپ اش کتگ، پدا چکارا گرا کتا، ایتے جوئے سرا آرتا کو۔ اے ٹے سوالی ترا ودا مرچی ریاو کتی سجے زرا برائینو۔ اگہ بے کٹی ترا کلداری ندینو۔ کپ کپ چک۔ السلام عليك يا حبيب الله محمد. ابا ترا خیر ایں؟ دو سے شپیں تو لوگا نیایگا، ترا کنارا کش کتا، گپ جن چی ایں؟ تو چک پریشان کتا، گپ چی ایں؟ سوالی، چکا وتارا مپتا ٹیشن کتا۔ تو زانے اے مخلوقاتانی زراں ما زورگا اوں۔ دفتری کارانی دیماری پدا اربابا انو منا گوشتا کہ ہمدا کمرہ بزور کرامت دیم دیں۔ وتی واٹس ایپ پاسپورٹاں اے چیزاں ترتیب بجاں۔ پدا مردو کہ تیار با منا فون کن، گڑا من انو لوگے آگا چون فرصت رسی سوالی؟ چکا مپتا وترا ٹیشن کتا۔ پنڈو آ گپا یلہ دے۔ ہمیشہ کہ منی 3 لکھ برتا، کہ ترا چیلنج کرگا، مرچی ہمے لیبا پیداکے۔ سوالی، ایشی ءَ را ہما وقتا کہ مدی اے پتاں چو پیسگا اگدے شاہین وتی بانزلاں چو پچکاں۔ ما گو شر ہما روچا پنڈو شر دید دیداں، بلے من چکا منی نانی پہ کتگا، ما چکا را گو یبری براں شر اندا ما ڈکی وری گو۔ بروانے ٹالاں بچا اچو مکن پر سیکونی کنٹگا مرچی لیب چی آزا پنڈو کیں۔ جوئے بادشاہ پنڈو ایں، اگہ من مولیوں۔ نکنگوں پنڈو۔ ہچ وڑی نے ابا۔ واقعی ہچ وڑی نے، سوالی دیما کس۔ ایئر مچی میں ڈکی ورنگو۔ مولی 11 بج بو، انگا مردم گاراں۔ واحد، یکا چہ کیچا نیتیں۔ منی زد گو پنڈو آئیں۔ ہمائیں پنڈو اتکا تا دبیا چی، ما ہماؤں سراؤن نیں۔ مرچی سوالیا گونے پیداکیں۔ واحد، سبی ملا ما پاد اتکوں، پہلے چاہ نہ وارتا۔ ما ہمے کٹکا چی اتکوں ادا۔ مرچی زانگ بی، اے مستیں لیبی منو یا پنڈوئیں۔ ہاں، سے کس پیداکا، منی حالا پنڈوئی زیاں۔ بلے کاہاں، شنا اللہ بیاری۔ پنڈو، دگہ ما کس نہ گندگا، تئی دشمن مولی نشتہ بلے نیلئے مرچی۔ مرچی ما آئی ءَ را دیدی پیش داری، پنڈو چونی لیبی و مولی چونی لیبی۔ ہمے سرے چشمکے بچار، پورا کوہ سنگی لونجانے، تاکہ ایشی ءَ بریں گونو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوالی چون ئے؟ جوڑ ئے، پنڈو تو جوڑ ئے؟ چون ئے مولی، جوڑ ئے، برابر ئے؟ تئی نام و توار ما باز اش کتا۔ جی ہو۔ سوالی منندے۔ سوالی نندگے واسطہ اتکا، سوالی نندی۔ دگہ شما چون ئے، جوڑ ئے، مولی بھائی ڈڈے؟ مولی، اے تئی نام و توار لیبا سک دور شتا وا، مرچی باندا و اخبار و ٹی وی آں کہ مرچی و 12 بجہ نو گوستا و تئی پتر سرا ما یا لیبی نگدی بکہ ترا وادے۔ پنڈو، دگراں چے کنے؟ مستر لیبی ہوشی نشتہ تی دیما۔ پنڈو، لیب کا ہرچ زر جنے بجا مدیوکی مرو۔ سوالی متی سرے کلاہ گدگاں، ای کلاہ چیر یدریں گناہی و یدریں زرے۔ مرچی بتا بیکی منی کشا نشتا۔ بچا مولی، لیبا چا ساری ما ترا یک گپے پنڈو ساری گوشی ہو۔ ما 500ی و ہزاریگی اے وڑیں لیبی نہ اوں۔ منی لیبا 5000 دور دے، 5000 ءَ چہ کمتر آنائی دور نہ دے، 10,000، 15,000، 20,000۔ ما اے وڑیں لیبی اوں ہو۔ اے وڑیں لیب پوتو آکوٹانی سرا موچی، اے وڑیں لیبی پنڈو نئی۔ ہاں، تو بلائیں سوچ دارگا یا۔ تو اچھی لیب کت کنے مکننگو تئی گوما مقابلہ۔ سوچ ہمیشہ سوالی دستا کسگا بر دور دے۔ سوالی، مولی پادانی دیما 10,000 دور دے۔ 20 پتاں۔ اے 10,000۔ اے من 10,000۔ شوکا۔ سوالی، جی تئی 10,000 دگہ دور دے۔ اشے واجہ اے 10,000۔ اے بھی منی پنڈو 10,000۔ 10,000 سوالی۔ دور دے، دور دے۔ اے 10,000۔ دور دے۔ اے پنڈو منی بھی 10,000۔ اے دگہ 10,000۔ دور دے، دور دے، سوالی، دور دے۔ وتی پتہ نو شوکا۔ تو شوکا۔ منی شو ہے۔ ہاں۔ کزتے پادانی چیرا زمین چنڈ بو۔ گریب تو برتا رد داتگاں، سے سے یکا تی استوکے شما بوتا، مچی لیبی پنڈوے تی دیما نشتا۔ انگا ترا گوں کشی ہو، چشمک ما زوریں گوں۔ سوالی دلا ڈٹ کن، زرا روپ۔ ہاں، لیب کنے گوں بس۔ لیبی۔ پنڈو، تو منند، منی یک منٹے تو کایاں نو۔ تو یک منٹے نام گتا، پنڈو 3 گھنٹہ تی انتظار کا، برو بیا۔ مچکے اتوارے روچا من ترا یلہ ندی۔ تو زیادہ روپ کنے کہ جوا کو مستری منو۔ لیبیانی ما تو نہ ٹکرتگ گوں مولی۔ نکن گوں پنڈو، ہچ وڑی نی پنڈو۔ چی؟ ابا؟ ہاں۔ اے گوات ءِ جند نی، اے چونی دزی؟ اے ابا ہمیشیں تچگا ایں۔ یا واقعی ہمیشیں ندارے، ندارے۔ تو لیبی ئے، جھلا بھلا مولی پنڈو تو نہیں تا 30,000 تئی تنجر شتا۔ پنڈو گلی پہ گلی تی سرائیں۔ ہیلو، سارا چون ئے؟ جوڑ ئے سارا، وش ئے؟ سارا بارے من گدے حالا بدے، نو عیدے، مارا نو عیدے بے گد مکن۔ کرا تو مار کدا با کرا، کرا تا رساں، کدا تیار کن۔ شر۔ پرو من تئی درسیں گپ اشکتاں، تئی کشا من سرپتگوں۔ ارے 30,000 ءَ گدی کرائی داتا، پنڈو سہی نہیں، لوگا توکا پنڈو سہی نہیں۔ پرو من نوں گندگاں کہ ما اے لوگا چو دز دزا دراگا و پترگاں، تو منی چالا سمجھگا ئے، بلے منا گوشا پنڈو ہو۔ نکن گوں پرو، ہچ وڑے نے پرو۔ شال کن بگو ات بابا دیم پہ دیم ما پونے کن منا گوشاں پرو ما زانی شما چک منی سرا شکے ہو، تو پرو منی سرا شکے ہو۔ وعلیکم سلام سردار، جوڑے ڈڈے برابرے؟ ارباب، ما بزانتی کہ تو پنڈو گما چو کنے، ما ترا تئی زبان ءِ سرا ما اینگو نیتکو مردم ءَ را زر نہ لوٹے۔ اے مرد سجین نوں منی جنگ ءِ سرا، ما سجینانی کار کتا، ترا یقین باور کن، ما چی چار روچے چک وتی نیتگاں۔ پرچا کہ لوگ ءَ پترے ہمے گپے، بازار ءَ چکرے ہمے تو اچ وٹ کنے ارباب۔ ویزا کینسل بکی، ما زانی کہ تو بے منی پپروکی جنے ہو، ما ترا گوشگا ارباب۔ شری، فی الحال تو ابھی گونڈی جہاز دیم تے پنجاہی میں 50 مردم ببا۔ آپ مستری چکا ڈنی ملک وانگا دی۔ شر ات، شر نے مشکل نہیں۔ کدی، کدی، ای خوشخبری آئی، ای مزدوران ما کدی بدی۔ باندہ نہ پوشی، بچا زبان۔ شر، شر، شر۔ ما زانتا، ما زانتا کہ تو تی کاراں گٹے، شر، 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 شر۔ پنڈو ترا جستے بکئی؟ بڑی شوق سے پرو۔ مئے مردمانی گپاں اشکنگا تو گناہگار ئے، بلے تئی گپاں ما اشکنگا تو ایشانا و برے۔ پرو پنڈو ایشانا ضرور با۔ تو زنے نہ گندگے ما چو دزی پشیا پسیلو کا آ پسیلا دو رکین و پدا لکپی ما بیوار و ما اے مردمانی کارا کنگا۔ تو دوست تئی پتے وڑے نہ با، تو چی سے دوست ہمیں وڑ دھوکا کنے ما کنگا، ہم کارا ما کنگا۔ دی دروگ بند کر تو دی، ارباب متی دی بندو، ارباب گو ما گپی چی گوشتی؟ چہ باندن پوشی جہازے دیم the, نہ گوشت ترا۔ بچا انو من و ارباب اتاں گپا اتاں۔ اے نہیں کہ ما آ پسیلہ دو رکن لکپی، ما انو بیوار و ما لوگی تک نہ، ہمے ایشانی کار و باراں ما گٹو۔ تو جانے کہ بس تو باور بکا کہ پنڈو بچا انو گپا من تو نہیں تا۔ چونی گپا اتاں من و ارباب۔ بہرحال پنڈو وتی زبان سرا بو۔ بچا، ہمے وڑی جنینارا نوں من 15 سالا ماتیگا دیم دیں، گوشی پنڈوی نان دات نہ کن۔ اے گپا من چون نہ برین؟ اچھا پرو، اے دومی ماہ من ترا گوشتا کہ منی گورے کوٹا بشود، چے زر سرپ نے؟ سرپ واسطے زاناں شودگا من بے حالو۔ واہ پرو واہ، بزاں تو شودگا بے حال ئے، ہاں؟ شر ایں۔ تئی نہ شودگے وجہ چی؟ تو منا بگو پرو، اے چی آں؟ دستے کا، دستے کا، اے چی آں؟ اے و نرمی چیزاں، ما سیو چی آں؟ اندا تو چون زانے کہ تئی قاعدہ پیلیں؟ چوکا توار کی ترا سمجھائیں دی۔ ابا تو بانا درا گو کمو۔ یا ابا وتی ماتارا سمجھائیں بگو اے چی آں؟ ایشاں بچار اے چی آں بری؟ ماتارا سمجھائیں وتی وڑا۔ اے گندگا کٹاری ء کاں۔ اے تئی نشودگے وجہ چی پرو؟ انگا اے کسگا تنا کٹاری ء ایک کتا۔ اگا ما اے کسگا بچاری گوں مزنی سرماری ایک درکے گونو، چیرے گا بچاری مزنی سیاماری درکے گونو، آ کشے گا بچاری پگلی بھی درکے گونو، سیڑ سیڑ مشکی بھی درکے گو، تئی نشودگے وجہ چی ہو؟ مزنی اے کشے گا بچاری گوجی درکے گونو۔ اچھا، اے تئی نشودگے وجہ بانا بیا۔ ناروش چی کتا؟ بوج۔ ہزاری یوسف بھی تو بلکہ تا پالک نہ کنے بلے آؤ۔ السلام علیکم۔ ڈڈاں جوڑے، ڈڈے، برابرے۔ ہاں، بچو، شریں مرگاں پزوریں اگہ نہ، اس کی آراں۔ اڑے زیمبا یکی بازارا زرتگا، اشیا منی یہ گیسے کوٹیت کمبو یار، اچو کہ بو۔ چون ابا شریں نہ گئی نہ۔ گڑا اشانی دانگی چے پیمی؟ دانگی سر ما 600 دیگا۔ دانگی 600؟ جی ہو۔ ابا مرچی وہدے منے پنڈو آرا یکی بگوشی گولو ورامے بالکل ایر گرائینی۔ کانگاش کرامے گرائینی۔ گوگو ورامے آئی ار گرائینی گو بزاں مستری دشمن پنڈو ہما کہ کانگاش کرامے۔ یک دانگی مرگ 600 مرچی وہدے تی پت پنڈو ہمیشہ وا۔ گوگوی بھی بلبل ایکانی سر وتی پت پنڈو وا۔ گوشت کے چو گرانڈی۔ سلام علیکم حکیم جان۔ وعلیکم السلام جی، جان محمد صاحب تو جوڑے، وشے، طبیعتی وشے، ٹھیک ٹھاک ہے؟ برابر تو ٹیٹے۔ ہاں واجہ جان محمد تو صبح سرا پری اتکگے۔ ایری؟ تو زانے کہ چکانی سور بی، پتارا سوچگی۔ من دل مانو کو دوئیں چکانا سور بکیں۔ منا دپ پسے پزوریں کاریں۔ ما ہمیشہ ترا دوستر کتا تئی کرا اتکگوں۔ واجہ جان محمد تئی چکانی کہ سوریں، پس مچیں۔ ابا، اے آپے آرتگیں پتاراں من گندگا اوں، اشیا بلاہیں آپے آرتا۔ اے کر و گورے مردماں بری تو چو معلوم نہ کہ دگہ نقصان مقصان و اے چیزی داتا نہ داتا۔ ابا، دوشی پٹو نشہ دیتا، ریکلینی کور توکا دور داتا، دوشی بین پتوائی نہیں۔ اچھا، ری بشے دور داتا، آپا برتا، ہاں؟ ہاں۔ نکنگو پنڈو۔ ہچ وڑی نے ابا۔ ہاں کہ آپا برتا مزانی مرچی میرانی گورمے گاڈو روچی پادگی، روچی دستی، کم از کم نشہ ہو بچی نا۔ دیما برا چاراں پا بری۔ آپے پتاراں بتے جمر سراہاں۔ اے وڑی نے ہیراتی وان نہ کن۔ شریں پزوریں پسے بکن، چیا کہ منی دیدگانی دوئیں سوریں۔ ہما پسے سرا ترا زد کہ ہما پساں بدے۔ حاضر واجہ جان محمد حاضر۔ ما ہمے امید کشتہ تئی کرا اتکگوں۔ واجہ جان محمد، پسے واسطہ وتارا پریشان مکن، پس ترا شریں پسے در رسی۔ منی کرا اتکگے تو بے پسو بے، واجہ جان محمد۔ بیڑی ماشاءاللہ مزنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اکنجا جوڑے ڈڈے۔ مولانا جوڑے، برابر ہے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے، برابر ہے۔ جوڑے ہو جا ڈڈے۔ پریشان مبے، چیزے بلکہ بنا بدا اوشتاتگا، زر و مرداتگا، روگے واسطہ۔ انو ما ارباب را انو ساہتی بی ما فون کتا، ما گو ما وتی تیاری کتا۔ شما دیم پہ دیم نہیں تا، اربابی نہیں۔ ما شمار ساری گوشتگا، من گو ما دکان رئی شیر زوری، چائے تک زوری، شکر بید نزوری، ارباب کیت لے تو کہ در کہ چائے شیر کے نہ کشے بگا شیر کے۔ پریشان مبے، اکنجا تو منا لوٹا تا پیڑیا کیری۔ پنڈو، من دبئی ءَ چونا تئی گوما گونوں گوں، یا پسے من داشتا، اے تئی استیں نانے۔ بچا حکیم جان، دبئی ءَ روگ شمے پنڈو گوما فکسیں۔ باندا نہ پوشی چیزی جہازا ما دیم دیانی باقی پچا ارباب منا گوشت، مرچی ما صبح سرا فون کتا۔ گوشی گونڈے جہازا دیم دیگا 50 مردمی کہ آ چکا پدا چکی ہم ہستے چو شریں چی وانگا چو ڈنی ملکا وانگا۔ بلے کم کم ما مردم بارتی۔ حکیم جان۔ بچا حکیم جان، دبئی ءَ من وترا چونیا بری۔ پسے مدے تو، تئی غریبی حالتا ما پنڈو سرپدے۔ پسے مدے دو تیلی کارا بدے، تیلی شپا من وری، تیلی چکوا۔ تو چوشیں بلائیں نقصان پنڈو ترا ندا انڈا حکیم جان۔ پما آرام اے، اے تئی نان اے۔ ابا، حکیم جان ءَ شاباش ایں، ترا شرپے بخشاتگے۔ نہ، ما چو سمجھگا من عزتی داتگی، بلے اے وڑ کہ آرام بکا سجی رمگا ابا روگو، نہ، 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 نہ۔ دو تیلی ٹھوس بنا بدے پنڈو انگا کش بی، بلے تئی غریبی ہم مزانی پیدان تکلیف پتر مکن، اے وڑ مکو۔ پنڈو پسا برے گو، گوشتے۔ نکن گو پنڈو۔ ہچ وڑی نے ابا۔ زورگا مرگے گا زور نی، ابری تڑپائی دی وتر کم مزن کنگا، زورگا زور نی۔ نہ، نہ، نہ۔ حکیم جان تئی نانا بس۔ بس تو بنا گوشت، بس پنڈو تی نان، وا تئی نزور نہیں، نہیں، نہ۔ نہ۔ پس متر داتا پسا بر گو۔ ابا آ پاسنے نہیں، تزورنے بستا ہمیشہ۔ نکن گو پنڈو۔ ہچ وڑی نہیں ابا۔ پنڈو ارے لجری بدے معافی نہ کن، بلائے ببری معاف کن۔ ابے تے جند پدا بائی کئی۔ پنڈو۔ کیا یا واسطے؟ اے ابا گو کلاہ، اے ہما جان محمد نہیں کہ چوک کے واسطہ زری دا؟ جند نی ہمائیں۔ انو دیوانہ بی نشتگا گوں کلاہ میکش، کلاہ چی رے ادرگی گناہی۔ اے نزن چونی؟ ایشی ہم بترسی پنڈو، ایشی چا بترساو۔ دیمے برام بری، چی گوشی؟ پنڈو، اودا تو مارا لفٹ نہ دا، زانا رش لگتگا۔ اے دومی ماہ انت، تو چی کنگا ئے؟ ما ہچ گندگ نیاں۔ اے تو چی بگندے؟ اے بازاراں ورو ایراتیں۔ دگہ چی بگندے تو؟ آ وڑا نا۔ اے دومی ماہ انت تو مخلوقاتانی زر زرتگا، منی چکے زر مترا داتگاں، تو اش نہ برگا ئے۔ بچا جان محمد، پنڈوی ہوش و انو چونیا شتا کہ پرے دفتر و پرا دفتر پنڈو انو شگالی ایں کہ تو پدا پنڈوی کشا نشتگے دیم پہ دیم ای وڑے گپ جنگا ئے۔ لاچارے باند شمارا دیم the. اگہ مشکی ٹنگی بپیچی مرتگے ہو۔ نو ہچ کار صبرے سرا بی جان محمد۔ ہچ کار صبرے سرا بی۔ تو باندا نہ پوشی لتے مردم مرچی ما ڈولی گوٹا کی پری دم کو پرا دک ڈپک ٹپک، ڈپک ٹپک، گڑ بگڑ بک۔ خوش قسمت ہر جاگہ ہیں، جہازا باندا پائلٹ تیاری، کٹ بک۔ نوں کا کتگی پنڈو منا تئی سرا بھروسہ نہ کنگا ہیں۔ ابا، اے مرگ گرگ واسطہ چونیں بلائیں جاگہ ای پٹو نئیں، ہر سال ادا کہ مرگ گی۔ ابا، ترا ادا مچی آرتا۔ آ منی چکے بلوی لوگ ہاں۔ ما یا شکاری و بیٹے، شریں شکاری تو پٹو ء بگو ترا اے جاگہ کے داتا۔ انو ما اے کبڑا گندگا ہوں، ما و گریوگ بنا پیدا کہ اے کبڑ پلا پلا بوتگا، روچی 700 دانا مرگ ما بالکل کشتا۔ اچھی اوڑے تو کا بیال بوتگا، ما وتا کلیت تو کا کشا ہوں، چرت چے بنڈلی درات۔ اے زندہ ما ہمیچو مرگ گتا پٹو چیگی۔ ابا پٹو ء مرگ نہ گتا۔ ما زانی کہ اے زند کس اکسی چیر بکن، آ مرگ نگی ہچ کر تئی پت پنڈو چے کنگا ایں۔ تو سب کشگا سب سست مبو۔ چلے۔ ابا تو چو بکن۔ تو برو بازارا 2-3 کلو مٹر بگر، اے نہ کہ جاگہ رے 200 کلدار تو ڈائریکٹ بزورے، 15 کلدار والا پنڈو کو غریبی مردمی ہو۔ ہمیں وڑی بزور بڑے بلوئی لوگ دپا بیا دلمانے مچی ناریا ما ہمیں مٹر ہمودا بگرا دی بری۔ شرے؟ شرے ابا۔ شرے برو۔ ہو؟ نہ کنگو پنڈو۔ ہچ وڑی نے ابا۔ ہاں، ترا برو۔ ادا تو دگہ چون ئے، جوڑ وش ئے، گونڈو منڈو وشاں؟ شکر الحمدللہ۔ پت چونے، مات چونے؟ دوئیں شکراں وشاں۔ منا نارشت گرگا راہی دا، اشی برو نارشت گر بیا، بلو لوگا بیا۔ دنگا نیم گھنٹہ ئے برزنی انگا گار ایں۔ بلو ابا لوگا ئے؟ چے ابا اتکگے؟ اے ابا اتکگے؟ او بیا ابا بیا۔ بیا ابا، بیا۔ بلو جوڑ ئے؟ شکر وش ئے۔ تو اے بلو ئے، تو زانے کہ تئی پت پنڈو ءَ را انوگی دورا فرصت نہ رسی۔ بری برو آئی کی تو بکا مجبور کو لنگیا من گتا کہ منا برگو تو تئی کی اودا کار کجی۔ منا فرصت نہ رسی، اگہ مچی گتے مچو موبائل وڑ کارڈ سرا بوتن، بلے چچو بنڈل کارڈ متی پت پنڈو ہوا۔ ابا ترا چچو مردم دعا و نیک کنگا ایں۔ ابا اگاں ترا باور کن، سے چار رشکہ پشتا لکھتا پنڈو دبئی والا زندہ باد۔ ابا آہاں اگہ رکشہ پشتا لکھتا پنڈو دبئی والا زندہ باد، بلے پدا ادا کہ کہاں کوچانی گورا مالک و بنتو۔ دل گوشی انو ای عزت ءَ ما وتی گندگاں رکشانی پشتا شمئے پتے نام لکھتا، دیوالانی سر لکھتا۔ ابے تو دل گوشی کولسری اوٹا بوشت گو بلے نکنے مردماں بری اگہ فرصت رسے من زانی مردمانی بھروسہ کہ منی سرا ہستے۔ کولسری اوٹا بھی شمئے پت پنڈو کامیاب بیتو۔ چیلنج۔ ابا ورگ تیار ایں، تو ورگ ورے؟ ابا مچی تئی پرمائش مٹر من زرتا گران بل ما سستا یا پگ لاتے۔ اچھا مٹر زرتا ہاں؟ ہاں۔ پروانی، پروانی، چچکا سیری زو؟ 15۔ اچھا، اچھا، اچھا۔ تو پورا کو چوری نبی 100 والا ورے مانا یکی، اگے 13 کلدار ورے مانا یکی، شر کو تو زرتا۔ اچھا کشی۔ ابا بلے کم آپی وشم پد ورن نورا۔ شما برو پسان کا بدیے۔ ما او پساریں دوشنگو، پتارا چائے وارینہ مرچی۔ آ، پتارا مچی اسپیشل چائے بوارے ابا۔ گڑا ابا پساں دوشے کاہ مہاں بدے گوارے گاؤں۔ ہاں، ابا بلو۔ پتارا گور کن، شیر و میری وارینہ کہ دیر نہ کن، دائی روچا بدے مردم زوری رو، نیکو دعائے گون کا گو ما تکے دا تکا دئی۔ تکے پدا نانی تیار بی بی، جلدی کا کہ پت چدا دیما مچن سلے کا پی چل لوا۔ پنڈو، ادا گوات وش کشی۔ ہمو دو بچ کنے بیا، ادا جنکے لوگ دپا ہمدا گوات انگا وری۔ سیڈی اگہ دشمنی سرپد بی بی کہ پنڈو 80 کوڑا وارتا، ہمودا تا ترستان گئے، ادا وترا کشو تو کرے ہو۔ پنڈو، ہمے زر کہ پری کساں ایشاں پدا کش و کنارا جنا کن۔ جہازا اچی وڈیا ٹکٹ بکن، کس کسا سہی مبی۔ نہ کنگو پنڈو، ہچ وڑے نے پنڈو۔ ابا مٹرا جلدی بیارے۔ او بیا ہے منی بیلو یلان، او بیا ہے منی بیلو یلان، ای سالوں کے سیرا ماروان، ای سالوں کلاتی واجہی۔ ای سالوں ولا منی دیدگی۔ او لاڑے لڑے لاڑے لڑے، او لاڑے لڑے لاڑے لڑے، ای سالوں کلاتی واجہی۔ ای مکتوم ولا منی دیدگی۔ ادا پتا چی وڑ کنگا ایں؟ اللہ رحم، پتا چی ایں؟ ابا! او ابا! او ابا! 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 او ابا! او ابا! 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 نہ کنگو پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ چوڑے خوبصورتیں وشیں وابے گندگا تو۔ پیسہ دی بنڈلی منی گٹا، شما من زرشاہ کنگا تو سوری امیدے منی نصیب دگہ سوری لکھتا پنڈو تیا۔ ابا ما وسک پریشان اتاں۔ نہ کنگو پنڈو۔ ہچ وڑے نے ابا۔ بلے گونڈو منڈو نہ بندے یکے ار بکتر اسپتال ءَ بھائی وڑ کن کپت تو میرے۔ لاپ آپ چہ سے چے بلاکی مانی۔ نہ کن گو پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ ارے گونڈو منڈو نہ بیتے، یکے ار بکتر اسپتال ءَ بھائی وڑ کن کپت تو میرے۔ لاپ آپ چہ سے چے بلاکی مانی۔ نہ کن گو پنڈو، ہچ وڑے نی پنڈو، پنڈو کونے یکی ترگے تگیو۔ ہاں، با ترا چی لاپ گوات گتا؟ تئی سستئی گتگی مٹراں منا برباد کو۔ ای چچو کا تو زرتگ ابا؟ 15 کلدارا۔ 15 کلدارے مٹر پتا چو کیدی۔ تو نی گو جاگے بچا اسٹوری نزدیک دی من بے پر یہ حساب مو ترکی تو چی رائے گوتا ہو۔ ابا بریں ڈنا گاڑی گریں بولانی ترا پر اسپتالا۔ ابا گاڑی و پیسہ کتا لوٹی ادا نزدیکی چل۔ مردم بچہ ٹالی ہمنا کمات نکی۔ 500 کتا سوزوکی گاڑی ہے، بدے بولانی ہے، بدے ٹالی ہے، کس کس نہ بدے۔ یا پتہ نہیں، اسٹور کلا بدے نا، انگا دوری، مردم بچا ہی پر۔ ابا، زانا تو تکلیف ہے، بولا نہیں کرا۔ اینے بولان کی پیسہ دا ہوتی گوازی نہیں، بولا باز تو پورا کس نہ دیتا۔ مرچی وادے اپا منی مٹرا بند کا، آلو ہی گرا دے، اچھی سی گرا دے، مٹرا بند کا۔ ہاں، پنڈو تو ٹالی، اللہ خیر بکن، سر خیر ہے۔ انکل جستو کنے کہ پنڈو ٹالی آئے، پنڈو آئی سستا والا مٹراں برباد کو، ہم جلدی اسٹور کا گارے۔ برا جان محمدی دیمے دکانا سنگریٹی گرا، سنگریٹ تی پتے کوٹتگا پنڈوئی۔ گڑا تو پدا وتی کاراں بکن و من وتی کاراں کی۔ شریں ابا۔ نکن گوں پنڈو۔ ہچ وڑی نے ابا۔ الف صلاة والسلام عليك۔ السلام علیکم۔ اے چو ابا؟ من نزاناں۔ 16 کس کس بے چادر پہ داتا، بلائیں میں سلامی داتا، اے چو نگوشی۔ گوشاں گران نہیں۔ اے چو بھی اکیا کشتا، چو پیرونے وڑ، عبرت وڑا، اے تو ساری میں نام بھی۔ واجہ گولڈ لیف سگریٹی بدے گو۔ سیٹھ پنڈو دبئی والا را گولڈ لیف سگریٹی بدے گو۔ امیدے اے گوشاں بھی شتا گونو، چماں بھی شتا گونو، غلطی اثر چکا نہ دیتا۔ وتی وڑا زور دگہ ٹیم پر دائی۔ ہاں، منی سگریٹ ہستے، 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 شاباش ترا۔ نکن گوں پنڈو۔ ہچ وڑی نہیں ابا۔ اے چوک ترا شاباشی کہ تو دکانا نہ دیتا۔ زہیر، اے گاڑی مرچی ما زرتا 3 لکھ و نیم ءَ، شر کتا ہراب کتا؟ شاید تو سے و نیم ءَ زرتا، سے و نیم ءَ تو چتا سمجھو وا؟ چار ءَ دے، چابی منا دے۔ چے بائی منا و نئے، ما چے گپے جا۔ شر گڑا تو زان تی گاڑی زان، ما بازار نیمگا روگا۔ ارے جلتے وڑا۔ پنڈو، اے بار بار ءَ تو گولی کشت نہ کنے۔ ہمینچکا تئی راز درے، اے مخلوقات برے تر چوڑی موتی ءَ کشی۔ جست بکن، ہمے زر کہ تو ایر کتگاں، اے زراں چودا کش۔ اچھا، یک غریبی ٹک ٹکی بکن گو، شروع بولانی بزور۔ آ بھی بزاناں کو چے پنڈو کنگا، پنڈو چے بزگا بولانی گونی۔ نکن گو پنڈو، ہچ وڑی نی پنڈو۔ گونڈو آپ چے بونانا پوچی جرگئی، ابھی شر پالشی تے گنا کو ردی تے۔ اگر تو پچھے 3 لکھ کے وعدے تر 3 لکھ نہ دی، 3 لکھ۔ زیادہ سمجھ پنڈو زیادہ 1.5 لکھ تر دت نہیں گوٹے دا سی۔ اسکی ڈٹ بوتا، بلے آ وڑا پنڈو نہ بوتا۔ 20,000 نہ دیں کو۔ قیمتے کا؟ ارے، تو اے گاڑی زورگے واسطہ من ٹینشن ہی داتا۔ اچھا، ترا ما کاغذ بدی تو زورئی؟ پنڈو دبئی والا ترا کیش داں، زر ترا داں، چکی نہ کن۔ بلے کمانی کمزوراں، اسٹپنی مانی رنگی بلے وتی اگن چونڈے سرا لگاشتا۔ کہ بیٹھ کے وڑا، چکی موا کئی، قیمتی کا پنڈو۔ من کشا ہمیں تر کیش کا، بلکہ مچی زر لوگا بھی البم بلے بیگا تر تر ابا ٹیبا کیش کا۔ 3 لکھ کو نہیں ماما زرتا، 5 لکھ کو تا۔ اے چون؟ زنے مرگے وڑ تو پر ناستا کہ 3 لکھ کو نہیں ما زرتا 5 لکھ کو تا؟ قیمتی اچھا ہمیشہ۔ نہ کنگو پنڈو، ہچ وڑے نی پنڈو، بولان تو نرو پہ پنڈو، انگا ٹیٹری بزور باکلی کی ڈگاری، کدو کی ڈگاری، برنجی ڈگاری، ننگار دے لاپے کش۔ معاف نہ بکن، میں غلطی جاگہ اتکا بابا۔ آج کا تازہ خبر، آج کا تازہ خبر، پنڈو شمارا دبئی نبا۔ سب جھوٹ، سب جھوٹ، سب جھوٹ، دروگ بندی، دروگ بندی، دروگ بندی۔ آج کا تازہ خبر، آج کا تازہ خبر، پنڈو راز پاش کی، پنڈو 80 کوڑا وارتا، آؤٹی شما رد دے گئے۔ منی براتا پون کتا دبئی اچی، اسی پنڈو آؤٹی، 80 کوڑا وارتا۔ پنڈو مردمان زر وارتا، برو سجی لوگ پہ لوگ حال دیا کنے۔ تازہ خبر، آج کا تازہ خبر۔ پنڈو آؤٹی، دبئی چی آؤٹی، دبئی چی آؤٹی۔ آج کا تازہ خبر، آج کا تازہ خبر، پنڈو آؤٹ، پنڈو آؤٹ۔ زیادہ تو منی زر نہ برے، ہاں؟ کا جوئی منی زر نہ برے، ہاں؟ آج کا تازہ خبر، آج کا تازہ خبر، پنڈو شمارا دبئی نبا۔ سب جھوٹ، سب جھوٹ۔ منی پشتا میا ہے، مرچی بس من نزانی، بس پنڈو گڈگ مرچی۔ لالا تو ترا ٹینشن مدے، تو اود سر بے پنڈو شا ساری گڈے تا، تو چی اتر پریشان کتا؟ آئے چا گوڑا گوڑا بکنا، بلے بشیر انگا ہوتی چاریں تپر انجا آؤ۔ اے چے مولی ترا 70 پشتا نالت۔ اڑے شوم، اگہ تئی براتا دبئی ءَ پون کتگا کہ پنڈو 80 کوڑا وارتا، نو 5 لکھ تئی ما جوئی ءَ برتا، نو تو راہ سجے بازار ءَ شیکو ڈولی گٹا کتا۔ اے ترا نالتی۔ منا گوشا پنڈو ہمے درچکانی چیر چو بیکو مرگگا سرپی، شما بھی من زہراں وانڈا تئی۔ نہ کنگو پنڈو، ہچ وڑے نے پنڈو۔ کنانی تا، کنانی تا۔ واہ اڑے پنڈو واہ۔ پدا منا گوشی، منی ارباب تئی وڑے لنگ لوٹی۔ زر تو عمر لنگے تنا نہ وارتگاں۔ زر تو دنیا وارتگاں۔ من زانی ترا کشاں، من بھی تئی سرا اوں۔ جے بازار تو شایا ہے۔ آ کہ چو گنگجے وڑ پادگ جنانے۔ عمر لنگی۔ ارے پنڈو تو عمر لنگے تک وارتگا گولو۔ شرینانی وارتگا گولو لنگے گا کلی۔ نہ کنگو پنڈو، ہچ وڑے نے پنڈو۔ جنکے لوگ دپ وتر کش۔ ہما کنو منانی تا وتر بتر شاپور زر۔ ڈو۔ نو اے سرے سرے کلیرا دور دے، نو تو دبئی والے نئے، نو تو عوام مجرمے۔ نہ کنگو پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ چکے لوگ دپ وتر کش۔ یبری لنگا عمرا دیدی بدے، دی پدی مت بشا، ایدی برو، آدی برو، بلی میری زر نشا، پنڈو کرا۔ آ پنڈو، پنڈو، او پنڈو۔ اڑے پنڈو، تو اے لنگے زر وارتاں، بزگ بکن ظالم۔ نہ کنگو پنڈو۔ چیا چو؟ چیا چو؟ ہچ وڑے پنڈو۔ پنڈو۔ تو چیا چو کو؟ اے لنگے زرانی ورگ۔ اے وڑ چیا کنے؟ من نوں دگہ چے کت کنی؟ تو منی زر وارتاں، تو اللہ جست کن۔ اللہ ترا گتا، سرا پٹ پر نی تئی۔ ظالم۔ اے وڑ چیا کو؟ ارے پنڈو تو کمبو بزگ نہ کو۔ ارے ظالم، منی پیسہ تو وارتگاں۔ تو صحیح نہ۔ اے لنگے دا زرانی ورگ۔ ترا اللہ جست بکن۔ ارے ظالم۔ اے چے ترا۔ ارے پنڈو، چو مکن پنڈو ظالم۔ اے لنگے سرا بزگ کن۔ ارے ظالم۔ اے بدے زرا۔ بشیر احمد، ترا تپری گوں جذبات ہے تو۔ واجہ عمر تو صحیح نہ۔ اے شومیں پنڈو ءَ من 2 لکھ روپی زر گتا، پدا اودا دبئی ءَ 80 کوڑائی وارتا یکی۔ من صحیح نہ اوں نا۔ تو منی مارے وارتی نے بشیر احمد، ہاں؟ اڑے ظالما، منا ہستے 2 لکھ 50 گتا شوما کہ ترا من دبئی ءَ بریں۔ کار کپتگا اشرا منی اللہ، اشرا منی حقاں جستا بکنات۔ اے چکے لوگ دپائیں۔ دگہ جاگہ، ہچ جاگہ نہ رو، محمود ءَ روگا اوں۔ برنے، برنے، من بھی کائیں گوں۔ حکیم، ما پتا یک دو رندا گوشتا تو ناٹک کنگا ئے۔ گوشی اناں، من ناٹک کنگا نہ، انی ما پوریں بازارا شر ایں، من چون ٹیشن توکا آں۔ تو ٹیشن مبو، درستاں چہ اللہ مستریں، من تئی گوما گون اوں گوں۔ نکن گوں پنڈو، ہچ وڑی نی پنڈو۔ پنڈو ای کنانی توک ترا نہ بچائیناں۔ انگا چم و دو چم کن، اے دیما وتر بچائین و آ دیما وتر بچائین، پادے کٹگاں مچار، کلا تر لگا پنڈو ہچ نہ کنے۔ زراں ندیے بگلا ہاں، ہو۔ لمبو جی، لمبو جی، جنکے لوگ دپا وتر سر کا۔ پدا گو تو چٹتگ باندے ٹریک گری ٹولے ندی چا دیما درکائی۔ نکن گوں پنڈو، ہچ وڑے نی پنڈو۔ حال بلو۔ ابا، اے چونیں کارے کہ تو کتا؟ نکن گوں پنڈو، ہچ وڑی نی پنڈو۔ گپ اشی کہ راستا تئی۔ ما دبئی ءِ توکا 80 کوڑا وارتا۔ پرچا؟ ارباب اشترا منا جل لگتی، ما سے شپ و سے روچا برپا بوتگوں۔ وہدے کہ پنڈو ءَ بوت کو، من چری ارباب منی دیما چو جنڈیگا اوشتاتا، ما جل لگتی۔ دبئی ءِ سجیں بام جتگاں، ارباب انگا سیدھا و نبی۔ 80 کوڑا ای منا وا آؤٹی کو نون میدا کمل مردم، مردمانی کو تو چکے نو لوگ دا پات کو پتر دانیے چاہیے۔ کم از کم ٹھوس یہ سلا وہ پتا پتا کم دیما بیا کو۔ چو مطلب نہ کن، میں سجی موتی پسانا باکو، سجی سامان باکو تو ہمیں دبئی واسطہ کہ مارا دبئی با، دبئی مارا بیزار بی، میں زر بھی برتا۔ من چی بکناں؟ ایشی مارا برباد کو پنڈو کجا، میں بچاراں۔ بچا بلو، ما تئی پتو، بچا بچو ٹیشنو، سرے رگا منی بچا پورا تاتے روت بستا۔ نو یک ناٹک کی مکئی، ای ناٹک تو تی پتا بچا، بچکا ساری جنتا جنت تو رہے، پتی نو۔ بلو، گو پتا من سک دوست بوتگوں، پتا چہ بچکاں من دوستر بوتگوں، بلی من جنکی دوستر بوتگوں۔ اچو کہ پت اتکا، ہما ٹیما کہ دبئی آتکا، شپے شپ منا یک چینلی داتگی، ای چینلی پتے واسطہ ای دروگا ببند گو۔ جن من وت چمے وت گندی، ہاں، بلو بال جنت روگا۔ ابا تو پتے، ما مجبوراں۔ من چون بکناں؟ ابا ترا اے ناٹک نہ بچائیناں، تو دگہ نیمگے ءَ برو۔ واہ، بلو تئی گپانی۔ بری ہمو شپ تو چک ننوئی بوتگے، پاساں پاد اتکگے، پت آگا بوتا، ماتا ہچو نہ کتا، پتا کتا تئی واسطہ۔ سوپی دانگی منا گون بوتا راہ، چارتا چے بلو ءَ را بدئی کہ منی جنکو کی۔ مرچی تو منشے پت دگہ نیمگے ءَ برو۔ ادا پت نیاتکا مرچی؟ اناں، ادا و نیاتکا۔ ادا پتا مارا بدنام کتا، اشی زری وارتگاں، دگہ لنگی زری وارتگاں، باریں دگہ کئی کئی زری وارتگاں۔ اے چونیں الزام ات کہ تو منی پتے سرا جنگا ئے؟ منی پت زانا دزے؟ ہاں، اے لوگ ادا پہ مردمے مچیں۔ ہاں، کجیں تئی پت پنڈو؟ عمر لنگے زراں ورے تو بچے، کجا روے؟ پت ہر جاگہ آئیں پہ شرافت منی زراں بلار بدیے۔ بشیر احمد ترا یقین ایں، منی چونیں پزوریں پس اتاں، اے پاچن کدی من اکسی کسی بوتا، ما ہمیشی واسطہ با کتا، مگو من دبئی با، ایشی بھی منا چو برباد کو ایر کو۔ اے کئے ٹپو کے سرا ایں؟ ما و نزان ادا ای چی اے؟ اے یک چینل اے، ہما ٹیم با پت دبئی چی اتکا، اے مارا داتگی۔ اے چونیں چینل اے ادا؟ شمارا اگا باروسا نکا، شما استی چکی بکنے، بری کوام کوام چینل انگیت۔ شمارا باور نکن، برو سرینیتی بچاریتے۔ تو پولا برو برزا، برو، برو۔ برزا برو۔ بچارینی برزا؟ آؤ، برزا برو سرینی۔ عمر، من روگاں برزا چارینی برین، تو برو ٹی وی بچار۔ برو، برو، لکھتا برین بچارے۔ بیشی بر چی؟ آؤ، چکی کنے ابا۔ عمر، بارے ما سورینی تو بچاری چونی چینل ای؟ میرانی ڈیم اے۔ چے؟ اے چینل اے؟ میرانی ڈیم اے؟ بارے پر کمو چکرینی نے۔ پنجگور اے۔ شمارا زانا باور نکن، اے ویر سک نئے۔ اے وہ چینل اے، وہ میران ڈیما پیش دارگا ایں، پنجگورا پیش دارگا ایں۔ بلے عمر لنگا باور بوگا نہ انگا۔ شما اشی ودی شمے مردمے سر کپ چارتے، پنجگوری پیش داشت، او گوادری پیش داشت، میران ڈیمی پیش داشت۔ پنجگور پیش داشتا یا گوادر پیش داشتا، بلار منی بشیر احمدی پیسہ ای وارتگا ما الائی ندیم بلار۔ یلائی نی، بشیر احمد، براں۔ اودا ننداں، لازم لوگا کے۔ کجا رو؟ براں، براں۔ اے و شما ہمیشہ ما شما ٹرائی کو چارے، و ما و کائیں گو، تانا شما مرو ما کائیں گو۔ یلا دے گو نہیں، یلا دے گا ما یلا یو ندی میں۔ نازکی پاچن منی، چونی پاچن۔ او۔ ابا ما زاناں توے۔ نکن گوں پنڈو، ہچ وڑے نے پنڈو۔ مانو بھائی۔ ابا شر اے مردمانی زر تو وارتگاں، تو را اے ناٹکا کنے بچے، اے وڑ تو نہ بچے۔ نکن گوں پنڈو، ہچ وڑے نے پنڈو۔ ہمینچکا روچ شپ بہ بی، پنڈو ءَ رندا کس نہ گندی، پنڈو انگا وترا کشی۔ نکن گوں پنڈو، ہچ وڑے نے پنڈو۔ لنگ عمر، ترا پنڈو چون زر داں؟ تئی تک زر وارتن گونو۔